نے یہ دن نصیب کیتا ہے اور میری دعا ہے کہ اللہ نے یہ ذکر سادات دیا نسل میں جاری و ساری کرے. اللہ پھر آپ کے ساتھ بچے فرمائے بالک سایہ سلام کر کے کچھ لوگ ہوتے ہیں وہ مشنی ہوتے ہیں یہ سارے بزرگ مشنی ہیں یہاں کی تھوڑی تھوڑی محنت کے نام اج بالک نے ایسا خوبصورت کرم کیتا ہے کہ اس پنڈ کے مالک کا اتنا کرم ہوا ہے کہ ہر ملاد شہادت ہو گئی اور بڑا خوبصورت جشن نے تمام کیا. سونی سونی سلوار
مولانا مولا سکلان الازی ردت لاؤ شمس مرتین وا مسلی الال قبلہ تین بروز حشر بروز حشر بروز حشر عمل نے ڈبو دیا تھا مجھے جاگنا بھائی بروز حشر عمل نے ڈبو دیا تھا مجھے بہشت لی ہے عقیدے پہ آسرا کر کے ہتھاں نوں سلام ہے یار زندگی دراز ہوئے بروز حشر عمل نے ڈبو دیا تھا مجھے بہشت لی ہے عقیدے پہ آسرا کر کے نسیریوں کے خدا نے بچا لیا تھا مجھے خدا سے جان چھڑائی خدا خدا کر کے خدا سے جان چھڑائی خدا خدا کر کے میں ایک نظم تانوں سوزیاں دے بغیر پیش کرنا چاہنا حضرت موسیٰ علیہ السلام کلیم اللہ کو تور تے جاندے سن کہ اللہ دی زیارت ہوئے لیکن اللہ دی زیارت انہاں نوں نہیں سی ہوئی کچھ بندے آدھے نے حضرت موسیٰ علیہ السلام نے اللہ ویکھیا ہے کچھ بندے آدھے نے حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دا جلوہ ویکھیا ہے لیکن قبلہ ایک ساڈے عالم گزرے نے علی باکر نقوی صاحب کراچی والے وہ آدھے سن کہ حضرت موسیٰ علیہ السلام نے نہ اللہ ویکھیا ہے نہ اللہ دا جلوہ ویکھیا ویکھیا کی ہے وہ آدھے سن کہ ننظرہ بن نلین عباس ابن علی ابن ابی طالب کہ انہوں نے مولا عباس دی جتی ویکھی سی وہ دعا منگتے رہے کہ منو اللہ دی زیارت ہوئے تو قبلہ وہ زیارت دعا انہوں دی قبول کی تھی ہوئی بلند آواز نال صلوات پڑھ لے محمد زادے دعا موسیٰ ہوئی ہے دعا موسیٰ ہوئی ہے قبول کعبے میں ہتھاں سلام یار دعا موسیٰ ہوئی ہے قبول کعبے میں اگلی گل تو پوری توجہ چاہوں گا انشاءاللہ دعا کرو گے دعا موسیٰ ہوئی ہے قبول کعبے میں علی ولی کا ہوا ہے نزول کا تھن سلام ہے یار بسم اللہ قبلہ میں پڑھیا ہے علماء تو سنیا ہے کہ ایک عرش تے کعبہ ہے بیت المامور اس کعبہ وچ پاک سیدہ دا نور ہے لیکن قبلہ 13 رجب المرجب نو پاک علی علیہ السلام دی کعبہ وچ جڑا کعبہ زمین تے اے اس کعبہ دی شبیہ ہے جن مقام تے بیٹھے ہو ہے کعبہ عرش پہ جس میں ہے نور زہرا کا زمین پہ کعبہ جس میں ظہور شیر خدا علی ہیں کعبے میں اور ہیں بطول کا ہتھاں سلام یار ہتھاں سلام بسم اللہ اللہ سلامت رکھے پاک علی علیہ السلام آئے پاک محمد مصطفیٰ نے اپنے ویر نو ہتھاں چایا اپنے مصطفیٰ لب علی دے مرتضی لبت رکھے علی جیسے بہادر دیاں وی اکھا کھل گئیاں دیدار نبوت کیتا پاک علی علیہ السلام نے پاک محمد مصطفیٰ دے ہتھاں تے سورہ مومنون دی تلاوت کیتی ہے اردو میں بھرا آپس چے انج مخاطب ہوئے نے فاطمہ بنت اسد پاک علی علیہ السلام نے مخاطب ہو کہہ دنے کہ علی پتر تو محمد نو پہلے جاننا ہے اون والے پاک علی علیہ السلام آدھنے کہ ہاں میں محمد نو پہلے جاننا کیویں جاننا ہے حجاب نور میں نور جا
गली में रहते थे हथा नु सलाम है यार हिजाब नूर में नूरे जली में रहते थे अरश पे जेरे किसाही ये हमसे मिलते थे मिले हैं मुझसे दोबारा रसूल काबे हथन सलाम है यार हैदरी बिस्मिल्ला लोगा सुनिया काबज बड़ा हसीनो जमील बच्चा है तो कुरान पिया पढ़ता है लोग दौड़े कोई चाहद्या कोई ना चाहद्या अगो एक बंदा मिले उन्हें आख्या कितने चले उन्हें आख्या काबज अली सुनिया अली आया है उदी ज़ियारत करनी वह बंदा दा सुन लो आम बच्चा नहीं आया खुदा के नूर की रोशन दलील है सुन लो ईमान वालो चलो बे ईमान ना जाओ क्यों मुनाफिकों का है जाना फजूल काबे में हतन बिस्मिल्ला बिस्मिल्ला पाक अलैहि सलाम पाक मुहम्मद मुस्तफा ने मुखातबो कह देना आखिरी शेर आदने या रसूल अल्लाह काबे च बुतां दियां पालियां लगियां ने अगर आखो तो बुत भी ना त्रोड़ी जाइए आदने पाक मुहम्मद मुस्तफा आख्या कि ये बुत अगे भी कई बार त्रोड़े ने लेकिन इतने फिर पालियां लगियां होंगे ने ऊँ वाले पाक अलैहि सलाम पाक मुहम्मद मुस्तफा के पास गल करी आदे ने बुतों को तोड़ के हैदर ने मुस्तफा से कहा खुदा के घर पे रहेगा ना इनका अब कब्जा मिलेगी इनकी जरा भी ना धूल का कसीदे जनाब मैं तुहानू जिहड़े भी सुनाने ने लिख के सुनाने ने मैं सोजियां दे नाल पहला पहला कसीदा जनाब नू लिख के पे सुनाना है जो कलम ने परोए यही वो मोती हैं बड़े अदब से सजाए यही वो मोती हैं ये लाल और जवाहर सुनहरी हरफों के खुदा के अर्श से आए यही वो मोती हैं एक ऊँची जशन वाली सलवात पढ़ो ले मोहम्मद इदार ने ओ रब दिसो जगते फकत अलीए रब दिसो जगते फकत अलीए रब दिसो जगते फकत अलीए मैं कह रब दिसो जगते फकत अलीए हूँ ये वेखना कि मैं अली दियाँ वह सिफत बयान कर रही जिड़िया सिर्फ सिर्फ अली अलैहि सलाम च ने हाँ रब दिसो जगते फकत अली रब दिसो जगते हर बंदा बोले हाँ जगते फकत अली रब दिसो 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 जगते फकत रब दी अगली गल तो पूरी तो वजह देना रब दिसो जगते फकत अली अली दीवार काबा दीवार काबा दीवार काबा जंदे लिपटिए रब दिसो जगते फकत अली बिस्मिल्ला रब दिसो जगते फकत अली दीवारे काबा जेंदे लई फटीए रब दिसो जगते
ਫਕਤ ਲੀਏ ਰੱਬ ਦੀ ਸੋ ਜਗ ਤੇ ਫਕਤ ਅਲੀ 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 ਰੱਬ ਦੀ ਤਵੱਜ ਫਰਸ਼ਾਂ ਉੱਤੇ ਅਰਸ਼ਾਂ ਉੱਤੇ ਅਰਸ਼ਾਂ ਉੱਤੇ ਜੰਦੀ ਪਈ ਪਈ ਰੱਬ ਦੀ ਸੋ ਜਗ ਤੇ ਫਕਤ ਅਲੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਅਰਸ਼ਾਂ ਉੱਤੇ ਫਰਸ਼ਾਂ ਉੱਤੇ ਜਾਂਦੀ ਪਈ ਪਈ ਹੈ ਰੱਬ ਦੀ ਸੋ ਜਗ ਤੇ ਫਕਤ ਅਲੀ ਰੱਬ ਦੀ ਸੋ ਜਗ ਤੇ ਫਕਤ ਅਲੀ ਰੱਬ ਦੀ ਸੋ ਜਗ ਤੇ ਫਕਤ ਪੂਰੀ ਤਵੱਜੋ ਚਾਹਨਾ ਪੂਰੀ ਤਵੱਜੋ ਚਾਹਨਾ ਜਾਂਦੀ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਪਈ ਪਈ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਨਜ਼ਰ ਅੱਲਾ ਨੇ ਆਲੇ ਹੁਸੈਨ ਫਕਤ ਅਲੀ ਮੁੱਲਾ ਦਾ ਇੱਥੇ ਹੈ ਅਲੀ ਇੱਥੇ ਨਹੀਂ ਮੈਂ ਦੱਸਣ ਲੱਗਾ ਅਲੀ ਕਿੱਥੇ ਕਿੱਥੇ ਪੂਰੀ ਤਵੱਜੋ ਚਾਹਨਾ ਫਕਤ ਅਲੀ ਰੱਬ ਦੀ ਸੋ ਜਗ ਤੇ ਫਕਤ ਅਲੀ ਅਜ਼ਾਨ ਅੰਦਰ ਨਮਾਜ਼ ਅੰਦਰ ਨਮਾਜ਼ ਅੰਦਰ ਵੀ ਹੱਕ ਦਾ ਬਲੀ ਰੱਬ ਦੀ ਸੋ ਜਗ ਤੇ ਫਕਤ ਅਲੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਰੱਬ ਦੀ ਸੋ ਜਗ ਤੇ ਫਕਤ ਅਲੀ ਪੂਰੀ ਤਵਜੋ ਅਜ਼ਾਨਾਂ ਅੰਦਰ ਨਮਾਜ਼ਾਂ ਅੰਦਰ ਵੀ ਹੱਕ ਦਾ ਵਲੀ ਹੈ ਰੱਬ ਦੀ ਸੋ ਜਗ ਤੇ ਫਕਤ ਅਲੀ ਹੈ ਹਾਂ ਰੱਬ ਦੀ ਸੋ ਜਗ ਤੇ ਫਕਤ ਅਲੀ ਰੱਬ ਦੀ ਸੋ ਜਗ ਤੇ ਫਕਤ ਅਲੀ ਰੱਬ ਦੀ ਸੋ ਜਗ ਤੇ ਫਕਤ ਅਲੀ ਯੇ ਪਿਆਰ ਜਾਂਦਾ ਪਿਆਰ ਜਾਂਦਾ ਪਿਆਰ ਜਾਂਦਾ ਸਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਏ ਇਸ ਜਗ ਤੇ ਫਕਤ ਅਲੀ ਨਾਰਾਏ ਹਾਦਰੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਪਿਆਰ ਜਾਂਦਾ ਸਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਏ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਖੁਤਬਾ ਦੇ ਰਹੇ ਸਨ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਚ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਅਨ ਨਜ਼ਰੋ ਇਲਾ ਵਜਹ ਅਲੀ ਜੀ ਇਬਾਦਾ ਅਲੀ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਣਾ ਇਬਾਦਤ ਹੈ ਸਾਹਮਣੇ ਚੁੱਕ ਬੰਦਾ ਉੱਠਿਆ ਆਦਾ ਮੌਲਾ ਹੈ ਤਾਂ ਇਬਾਦਤ ਲੇਕਿਨ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਜਿਹੜੇ ਸਰਕਾਰ ਦੇ ਜ਼ਹਿਰੀ ਜ਼ਮਾਨੇ 'ਚ ਮੌਜੂਦ ਹੋ ਸਨ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਬਾਅਦ 'ਚ ਆਸਣ ਜਾਂ ਪਹਿਲੇ ਗੁਜ਼ਰ ਗਏ ਉਹ ਤਾਂ ਇਸ ਇਬਾਦਤ ਤੋਂ ਰਹਿ ਗਏ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮਜਬੂਰਨ ਅਲੀ ਦਾ ਚਿਹਰਾ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਦਾ ਉਹ ਵੀ ਇਸ ਇਬਾਦਤ ਤੋਂ ਮਹਰੂਮ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦਾ ਕਿਉਂ ਜ਼ਿਕਰੋ ਅਲੀਯਨ ਇਬਾਦਾ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਅਲੀ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਣਾ ਇਬਾਦਤ ਹੈ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਜ਼ਿਕਰ ਕਰਨਾ ਇਬਾਦਤ ਹੈ ਉਹ ਬੰਦਾ ਦਾ ਮੌਲਾ ਆਪ ਯਾਦ ਹੋ ਕਿ ਅਲੀ ਦੇ ਨਾਂ 'ਤੇ ਕਾਨੂੰਨੀ ਕਿਸਮ ਦੀਆਂ ਪਾਬੰਦੀਆਂ ਹੋ ਸਨ ਨਾਮ ਲੇਵਿਆਂ ਦੇ ਸਰ ਕੱਟੀ ਸਨ ਘਰ ਲੁੱਟੀ ਸਨ ਅਗਰ ਐਸੇ ਹਾਲਾਤ ਪੈਦਾ ਹੋ ਜਾਣ ਤਾਂ ਮੌਲਾ ਉਹ ਬੰਦਾ ਤਾਂ ਇਸ ਇਬਾਦਤ ਤੋਂ ਮਹਰੂਮ ਰਹਿ ਗਿਆ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਚਿਹਰਾ ਨਹੀਂ ਤੱਕ ਸਕਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੇ ਜਿਹੜਾ ਜ਼ਿਕਰ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਹੁਬੋ ਅਲੀ ਨਿਬਾਦਾ ਹਾਂ ਰੱਬ ਦੀ ਸੋ ਜਗ ਤੇ ਫਕਤ ਅਲੀ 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 ਤਵਜੋ ਹਾਂ ਫਕਤ ਅਲੀ ਰੱਬ ਦੀ ਸੋ ਜਗ ਤੇ ਯੇ ਚਿਹਰਾ ਤੱਕਣਾ ਚਿਹਰਾ ਤੱਕਣਾ ਚਿਹਰਾ ਤੱਕਣਾ ਜਾਂਦਾ ਬੰਦਗੀ ਇਸ ਜਗ ਤੇ ਫਕਤ ਅਲੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਚਿਹਰਾ ਤੱਕਣਾ ਜਾਂਦਾ ਬੰਦਗੀ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ ਰੱਬ ਦੀ ਸੋ ਜਗ ਤੇ ਫਕਤ ਅਲੀ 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 ਤਵੱਜੋ ਫਕਤ ਅਲੀ ਰੱਬ ਦੀ ਸੋ ਜਗ ਤੇ ਫਕਤ ਅਲੀ ਜਹਿੰਦ ਦਰ ਤੇ ਜਹਿੰਦ ਦਰ ਤੇ ਜਹਿੰਦ ਦਰ ਤੇ ਰੁਕ ਤੇ ਨਬੀ ਸੋ ਜਗ ਤੇ ਫਕਤ
رب دی سجگ تے فقط علی ہے. بسم اللہ. زندگی دراز ہوئے. واقعہ تواڈے بچیاں نوں وی یاد ہے لیکن ذہن نشین کرا رہا. سرکار امام حسن تے حسین علیہ السلام تو کھیڈ دے سن. کولو ایک بندہ گزریا خلیفہ وقت دا پتر, اے وی پیا کھیڈدا سی لیکن قبلا عبداللہ جڑا کھیڈدا سی پیا عبداللہ بن عمر اے کھیڈدے سن پے. وہ جدو بندہ کولو لنگیا اُدھے کول گھوڑا سی یا اٹھ سی جو وی, اس نے کیڑا کم کیتا؟ خلیفہ وقت دے پتر نو خلیفہ وقت دا پتر سمجھ کے تے اٹھ تے سوار کر لیا. سرکار امام حسن علیہ السلام آکھیا اے بندہ خدا, جنوں اٹھ تے سوار کیتے تے سانو پیدل پہ ٹرنا, اے تے ساڈے غلام دا پتر ہے, اے تے ساڈے نوکر دا پتر ہے. خلیفہ وقت دا پتر دوڑیا پیو دے کول آیا, آ کے شکایت لائی, ابا مینوں علی دے پتر حسن نے آکھیا کہ ساڈے غلام دا پتر ہے. انہیں آکھیا وے آکھیا ہے نہیں آکھیا؟ ہاں. اس آکھیا انج کر, اے کاغذ تے قلم لے جا, اے لکھوا کے لایا. انہیں آکھیا ابا میں شکایت لائی ہے, تو آنا لکھوا کے لایا؟ لیکن اس آکھیا جا لکھوا کے لایا. انہیں آکھیا کیوں؟ انہیں آکھیا آمد سا رب دی سو جگ تے فقط علی. کیوں؟ رب دی سو جگ تے فقط علی ہے, رب دی سو جگ تے فقط علی ہے, رب دی سو جگ تے فقط علی ہے. غلام جیندا, غلام جیندا, غلام جیندا ہر ایک جنتی ہے, رب دی سو جگ تے فقط علی ہے. بسم اللہ. اللہ سلامت رکھے. آخری شعر پہ پڑھنا, رب دی سو جگ تے فقط علی, اے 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 رب دی سو جگ تے فقط علی, او رب دی سو جگ تے فقط علی, اے توجہ ہاں, جگ تے فقط علی, اے زوج جندی, زوج جندی, او زوج جندی نبی دی تھی, اے سجگ تے فقط علی ہے. ہر بندہ بولے حاضری, لو جناب نو میں دوجا بھی قصیدہ لکھ کے سنا رہے. ایک اچھی سلوات پڑھو رب محمد یاد پہ, او رجب دی تیرا تسبی پھیرا ایک ایک دان پھڑ پھڑ کے, او رجب دی تیرا تسبی پھیرا ایک ایک دانا پھڑ پھڑ کے, او رجب دی تیرا تسبی پھیرا ایک ایک دانا پھڑ پھڑ کے, او رجب دی تیرا تسبی پھیرا ایک ایک دانا پھڑ پھڑ کے, ہو جدو ماغنی گل کرنی ہر مومن نو ٹھنڈ پہ جانی ہے, ایک ایک دانا پھڑ پھڑ کے, ہو رج ہاں تسبی پھیرا ایک ایک دانا پھڑ پھڑ کے, ہو حیدر آئے منکر مار کے سڑ سڑ کے. بسم اللہ, بسم اللہ. رجب دی تیرا تسبی پھیرا ایک ایک دانا پھڑ پھڑ کے, ہو رجب دی تیرا تسبی پھیرا ایک ایک دانا پھڑ پھڑ کے, ہو حیدر آہا منکر بر گے سڑ سڑ کے, ہو حیدر من کر مار گئے ساڑ سڑ کے. بسم اللہ. کون آیا ہے؟ تیرا رجب المرجب جمعہ دلی موسم خوشگوار ہوا سازگار فاطمہ بنت اسد شیر دی ماں شیر دی تھی. آئیے کعبہ دے قریب. کعبہ دے دروازے تے لگا تالا, جڑا بی بی ڈٹھا نا تالا, بی بی آ دیے اللہ تعالی, اللہ اللہ بلائی آپ ہی. کعبے دے دروازے تالا ہے, تالا تروڑ نال خاندان نال میرا تعلق نہیں, اللہ تالا تروڑا میری عصمت تے فرق ہوندا ہے. آواز قدرت آندی ہے واپس آ جا, توں کوئی مریم ہے
بی واپس آئیے دیوارے کعبہ شک ہوئیے مسکرائیے پھٹیے بی اندر آئیے پاک امیر دی آمد ہوئیے لیکن قبلہ آمد سا آمنیا آیا کون ارش دواسی اج کا بیٹے آیا او ارش دواسی وچ کا آیا او ارش دواسی وچ کا بیٹے آیا او ارش دواسی وچ کا بیٹے آیا او ارش دواسی کا بیٹے آیا خانے نو کبلا آن بنا اے او رجب دی تیرا بسم اللہ پاک علیہ السلام آئین کبلا انہوں نے ایک سپ رکھا سی اج دہا اج دھر او حرامی تے حلالی دی پہچان کرتا سی جڑا نا پاک علیہ السلام دے گے اج دہا سٹے ہے نا اس وقت مولا نے کیتا کہ یہ پوری توجہ چاہنا حیدر آیا اج در ٹک کیتا اے او حیدر آیا اج در ٹک کیتا اے او حیدر آیا اج در ٹکڑے کیتا اے او حیدر آیا اج در ٹک کیتا اے او حیدر آیا اج در ٹک در ٹکڑے کیتا او مار کے چاٹا جاہل دا منہ سیتا او رجب دی تیرا حاضری رجب دی تیرا ایک درود پڑھو محمد والے محمد جاتے ہیں پلے پلے پل بن لا تجو ملا فقیر دا چنگا نا جن لگے نا امیر دا پل بن لا تجو ملا فقیر دا چنگا نا جن لگے نا امیر دا پل بن لا تجو ملا فقیر دا چنگا نا جن بولا بولا سخی سردار کالندر چنگا نا جن لگے نا امیر دا پل بن لا تجو ملا فقیر دا چنگا نا جن لگے نا امیر دا چنگا نا جن لگے نا امیر دا پل بن لا تجو ملا فقیر دا چنگا انشاءاللہ دعا کرو گے افتخار شاہوں واسطے چنگا نا جن لگے نا امیر دا پل بن لا تجو ملا فقیر دا چنگا نا جن لگے نا امیر دا پل جان لا تجو ملا فقیر دا چنگا نا جن لگے نا امیر چنگا نا جن لگے نا امیر کوئی لوڑ دی ثبوتا تے دلیلا دی کوئی لوڑ دی ثبوتا تے دلیلا دی نا تھانے کچہری تحصیل دی نا جھگڑے لڑائی تے وکیل او سمجھو حرام زادہ اے ممبر دی عظمت دی قسم اے نماز بچے تے بچہ بالغ ہوئے تے واجب ہوندی ہے مینو ذکر دی عظمت دی قسم ہے علی اوئے جڑا ماں دی جھولی چ واجب ہوندا ہے حاج صاحب استطاعت بندے تے واجب ہے غریب نو معافی ہے لیکن آمد سا علی کیا ہے پوری توجہ چاہنا علی واجب ہے امیر تے غریب تے جو نہیں مندا اور ہوئے گا نصیب تے علی واجب ہے امیر تے غریب تے جو نہیں مندا اور ہوئے گا نصیب تے بسم اللہ پیر رضوان شاہ جی دعا کرے سو بالکل نما قصیدہ تواڈے واسطے لکھیا ہاں علی واجب ہے امیر تے غریب تے جو نہیں مندا اور ہوئے گا نصیب تے علی واجب ہے امیر تے غریب تے جو نہیں مندا اور ہوئے گا نصیب تے علی واجب ہے امیر تے غریب تے جو نہیں مندا اور ہوئے گا نصیب تے علی واجب ہے امیر تے غریب تے جو نہیں بندا ہوے گا نصیب تے بسم اللہ میرے سجے کھبے مولا دے داکر آ گئے لیکن قبلا میں ممبر چھڑے نہ پیا لیکن اپنا مقصد بیان کر کے ہاں علی واجب ہے امیر تے غریب تے جو نہیں بندا ہوے گا نصیب تے علی واجب ہے امیر تے غریب
ਗਰੀਬ ਤੇ ਜੋ ਨੀ ਮੰਨਦਾਰ ਹੋਵੇ ਘਨ ਸੀ ਅਲੀ ਵਾਜਬੇ ਅਮੀਰ ਤੇ ਗਰੀਬ ਤੇ ਜੋ ਨੀ ਮੰਨਦਾਰ ਹੋਵੇ ਘਨ ਸੀ ਜੋ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਉਹ ਰੋਵੇ ਘਨ ਸੀ ਜਿਹੜਾ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨ ਤੂੰ ਰੋਕਦਾ ਹੈ ਹਰਾਮਜ਼ਾਦਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਪੀਰ ਜ਼ਫਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਵੀ ਆ ਗਏ ਨੇ ਅਲੀ ਨਵਾਜ਼ ਸ਼ਾਕਰ ਸਾਹਿਬ ਵੀ ਆ ਗਏ ਨੇ ਠੀਕ ਹੈ ਤੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਕਿ ਆਨਾ ਸਲਾਤ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਕਿਤਾਬ ਦਾ ਨਾਮ ਹੈ ਕੁੱਕ ਬਦੂਰੀ ਅਹਿਲੇ ਸੁਨਤ ਦੀ ਕਿਤਾਬ ਮੁਹੰਮਦ ਸਾਲੇ ਹਨਫੀ ਕਸ਼ਫੀ ਸੁਨੀ ਲਿਖਣ ਵਾਲਾ ਹੈ ਉਹ ਆਦਾ ਕਿ ਮੌਲਾ ਦਾ ਉਸ ਖੁਤਬਾ ਲਿਖਿਆ ਕਿ ਆਨਾ ਸਲਾਤ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਵ ਜ਼ਕਾਤ ਹੁਮ ਵ ਹਜ ਹੁਮ ਵ ਜਿਹਾਦ ਹੁਮ ਕਿ ਮੋਮਨ ਦਾ ਨਮਾਜ਼ ਰੋਜ਼ਾ ਹਜ ਜ਼ਕਾਤ ਮੈਂ ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਬ ਹਾਂ ਕਿਤਾਬ ਉਲ ਕਤਰਾ ਦੇ ਵਿੱਚ 14 ਦਾ ਇਕੱਠਾ ਫਰਮਾਨ ਹੈ ਮਾਸੂਮੀਨ ਫਰਮਾਨੇ ਨਹਨੋ ਸਲਾਤ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਹਮ ਹੈ ਮੋਮਨ ਕੀ ਨਮਾਜ਼ ਹੈ ਨਹਨੋ ਸਿਆਮ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਨਹਨੋ ਕਾਬਤੁੱਲਾ ਨਹਨੋ ਕਿਬਲਤੁੱਲਾ ਨਹਨੋ ਮਸਾਜਿਦੁੱਲਾ ਅੱਲਾ ਕੇ ਰੋਜ਼ੇ ਨਮਾਜ਼ੇ ਹਮ ਹੈ ਕਾਬਾ ਹਮ ਹੈ ਮਸਾਜਿਦ ਹਮ ਹੈ ਇੱਕ ਸਲਵਾਤ ਪੜੋ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਤੇ ਪਾਕ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦਾ ਖੁਤਬਾ ਪੜ੍ਹ ਲਗਾ ਦੋ ਸ਼ੇਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਤਾਲਬ ਦੁਆ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇੱਕ ਸਲਵਾਤ ਜਸ਼ਨ ਵਾਲੀ ਪੜੋ ਤੇ ਮੈਂ ਇੱਕ ਜਨਾਬ ਪਾਕ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾ ਰਹੇ ਤੇਰਾ ਰੋਜ਼ਾ ਨਮਾਜ਼ ਅਜ਼ਾਨ ਨਮਾਜ਼ ਹਮ ਈਮਾਨ ਤੂੰ ਨਾ ਫਿਰ ਜਾਵੀ ਈਮਾਨ ਤੂੰ ਨਾ ਫਿਰ ਜਾਵੀ ਕਾਬਾ ਤੁੱਲਾ ਕਿਬਲਾ ਤੁੱਲਾ ਬਸ ਜਦ ਬੈਤੁੱਲਾ ਮੈਂ ਹਾਂ ਕਾਬਾ ਤੁੱਲਾ ਕਿਬਲਾ ਤੁੱਲਾ ਬਸ ਜਦ ਬੈਤੁੱਲਾ ਮੈਂ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਹੱਕ ਦਾ ਰਸਤਾ ਇਸ ਰਾਹ ਤੂੰ ਭਟਕ ਨਾ ਜਾਵੀ ਇਸ ਰਾਹ ਤੂੰ ਭਟਕ ਨਾ ਜਾਵੀ ਏ ਕਬਰ ਮਕਾਮ ਤੇਰਾ ਉਸਲ ਮਕਾਮ ਤੇਰਾ ਤੇ ਮਲਕਾ ਪੁੱਛਣਾ ਏ ਦੱਸ ਕਿਹੜਾ ਇਮਾਮ ਤੇਰਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਅਲੀ ਫਰਮਾਨਦੇ ਨੇ ਕਿ ਮਲਕਾ ਪੁੱਛਣਾ ਏ ਦੱਸ ਕਿਹੜਾ ਇਮਾਮ ਤੇਰਾ ਅਗਲੀ ਗੱਲ ਤੇ ਤਵੱਜੋ ਚਾਹੁੰਦਾ ਪਾਕ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਨਦੇ ਨੇ ਮਾਵਾਂ ਦੇ ਇਸ਼ਕ ਮਾਂ ਦੇ ਮੈਂ ਸ਼ਕਲਾਂ ਆਪ ਬਣਦਾ ਮਾਵਾਂ ਦੇ ਸ਼ਿਕਵਾ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਸ਼ਕਲਾਂ ਆਪ ਬਣਦਾ ਮਾਵਾਂ ਦੇ ਸ਼ਿਕਵਾ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਸ਼ਕਲਾਂ ਆਪ ਬਣਦਾ ਹਰ ਸ਼ਾਹ ਦੇ ਵੱਲ ਫੁੱਲ ਮੈਂ ਲੈਂਦਾ ਰਸ ਸ਼ੀਰੀ ਆਪ ਬਣਦਾ ਸ਼ਰ ਸ਼ੀਰੀ ਆਪ ਫਰਦਾ ਆਦਮ ਮੈਂ ਬਣਾਇਆ ਏ ਆਦਮ ਮੈਂ ਬਣਾਇਆ ਏ ਤੈਨੂੰ ਦੀ ਕਸ਼ਤੀ ਨੂੰ ਮੈਂ ਕਿਨਾਰੇ ਲਾਇਆ ਤੈਨੂੰ ਦੀ ਕਸ਼ਤੀ ਨੂੰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੀ ਕਸ਼ਤੀ ਨੂੰ ਮੈਂ ਕਿਨਾਰੇ ਲਾਇਆ ਏ ਇੱਕ ਸਲਵਾਤ ਪੜੋ ਮੁਹੰਮਦ ਅਲੀ ਵਾਲੀ ਲਾਲ ਕਲੰਦਰ ਹੈਦਰ ਦਾ ਲਜਪਾਲ ਕਲੰਦਰ ਹੈਦਰ ਦਾ ਹੈਦਰ ਦਾ ਲਾਲ ਕਲੰਦਰ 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 ਮਸਤ ਕਲੰਦਰ ਲਾਲ ਕਲੰਦਰ ਮਸਤ ਕਲੰ ਲਾਲ ਕਲੰਦਰ ਮਸਤ ਕਲੰਦਰ ਲਾਲ ਕਲ ਮਸਤ ਕਲੰਦਰ ਲਾਲ ਕਲੰਦਰ ਮਸਤ ਕਲੰਦਰ ਬੋਲੋ ਬੋਲੋ ਸਖੀ ਸਰਦਾਰ ਕਲੰਦਰ ਕਲੰਦਰ ਲਾਲ ਕਲੰਦਰ ਲਾਂਦਰ ਹੈਦਰ ਦਾ ਲਜਪਾਲ ਕਲੰਦਰ ਹੈਦਰ ਦਾ ਕਲੰਦਰ ਹੈਦਰ ਦਾ ਲਜਪਾਲ ਕਲੰਦਰ ਹੈਦਰ ਦਾ
ਕਲੰਦਰ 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 ਮਸਤ ਕਲੰਦਰ ਲਾਲ ਕਲੰਦਰ ਮਸਤ ਕਲੰ ਲਾਲ ਕਲੰਦਰ ਮਸਤ ਕਲੰਦਰ ਲਾਲ ਕਲ ਮਸਤ ਕਲੰਦਰ ਲਾਲ ਕਲੰਦਰ ਮਸਤ ਕਲੰਦਰ ਬੋਲੋ ਬੋਲੋ ਸਖੀ ਸਰਦਾਰ ਕਲੰਦਰ ਕਲੰਦਰ ਲਾਲ ਕਲੰਦਰ ਲਾਲ ਮੇਰਾ ਬਾਰਵਾ ਆਕਾ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਕਬੂਲੋ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਵੇ। ਜਿਹੜੇ ਜਸ਼ਨ ਮਨਾਉਣ ਆਏ ਹੋ, ਇਸ ਜਸ਼ਨ ਦਾ ਸਦਕਾ ਅਗਰ ਕੋਈ ਬਿਮਾਰ ਏ ਤਾਂ ਮੌਲਾ ਉਸਨੂੰ ਸਿਹਤ ਕੁੱਲੀ ਅਤਾ ਫਰਮਾਵੇ। ਝੋਲੀਆਂ ਭਰ ਕੇ ਜਾਓ, ਦੁਆਵਾਂ ਲੈ ਕੇ ਜਾਓ। ਅੱਜ ਬਹੁਤ ਵੱਡੀ ਰਾਤ ਏ ਸਾਡੇ ਸ਼ੀਆਂ ਵਾਸਤੇ। ਬਾਬਰਾਂ ਫਰਮਾਏ ਕਿ ਅੱਜ ਜਸ਼ਨ ਏ ਅਤੇ ਮੈਂ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜਿਹੜੇ ਮੁਮਨੀਨ ਬੈਠੇ ਹੋ ਸਭ ਨੂੰ 13 ਰਜਬ ਦੀ ਮੁਬਾਰਕਬਾਦ ਪੇਸ਼ ਕਰਦਾ। ਇੱਕ ਸਲਵਾਤ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਪੜ੍ਹੋ ਜੋ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਜੋ ਜਸ਼ਨ ਸੁਣਨ ਆਇਆ ਸਾਰਿਆਂ ਨੂੰ। ਸਦਾ ਜੀਓ, ਮੈਂ ਕਿਉਂਕਿ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਹੈ ਅਤੇ ਮੈਂ ਕੋਈ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਜਨਾਬ ਕੋਲ ਹਾਜ਼ਰ ਨਹੀਂ ਹੋਇਆ। ਮੇਰਾ ਤਕਰੀਬਨ ਤੀਸਰਾ ਚੌਥੀ ਦਫ਼ਾ ਹੈ ਜਨਾਬ ਕੋਲ ਹਾਜ਼ਰ ਹੋਏ, ਲੇਕਿਨ ਕਾਫੀ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ। ਮੈਂ ਜਨਾਬ ਦੀ ਤਬੀਅਤ ਤੋਂ ਵਾਕਿਫ ਹਾਂ ਅਤੇ ਜਸ਼ਨ ਸੁਣਿਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਜਸ਼ਨ ਮਨਾਇਆ ਜਾਂਦਾ। ਅਤੇ ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨੀ ਹੈ ਜੋ ਮਾਹੌਲ ਬਣ ਜਾਏ, ਕਮ ਅਜ਼ ਕਮ ਲਾਲੇ ਮੂਸੇ ਤੱਕ ਤਾਂ ਪਤਾ ਲੱਗੇ ਜੋ ਮਰਾਣੀ ਵਾਲੇ ਸੈਯਦ ਮੌਲਾ ਏ ਕਾਇਨਾਤ ਦਾ ਜਸ਼ਨ ਮਨਾਉਂਦੇ ਨੇ ਪਏ। ਮੈਂ ਆਪਣੀ ਲਿਆਕਤ ਆਪਣੀ ਮਹਾਰਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਸਾਂ ਜੋ ਜਨਾਬ ਨੂੰ ਖੂਬਸੂਰਤ ਜਿਹਾ ਜਸ਼ਨ ਸੁਣਾਵਾਂ, ਕਿਉਂਕਿ ਅੱਜ ਗੱਲਾਂ ਕਰਨ ਦਾ ਦਿਨ ਨਹੀਂ, ਅੱਜ ਇਹ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਉਣ ਦਾ ਦਿਨ। ਤਾਂ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਸਾਂ, ਲੇਕਿਨ ਇਹ ਖੁਸ਼ੀਆਂ ਦੁਬਾਲਾ ਉਸ ਲਿਆ ਹੁਸਨ ਜਿਲ੍ਹੇ ਮੈਂ ਅਤੇ ਤੁਸੀਂ ਇੱਕ ਹੋ ਕੇ ਜਸ਼ਨ ਪੜ੍ਹਸਾਂ। ਮੈਂ ਜਸ਼ਨ ਪੜ੍ਹਾਂ, ਤੁਸਾਂ ਮੇਰੇ ਸੋਜੀ ਬਣੋ ਅਤੇ ਫਿਰ ਜਸ਼ਨ ਦਾ ਅਸੀਂ ਮਜ਼ਾ। ਮੈਂ ਤਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਟੁੱਟ ਜਾਣਾ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਸੁਣ ਸੋ, ਲੇਕਿਨ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਮੈਂ ਚਾਹੁੰਦਾ ਜੋ ਇੱਕ ਯਾਦਗਾਰ ਜਸ਼ਨ ਹੋਵੇ। ਇਹ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੀ ਇਹ ਕੋਸ਼ਿਸ਼ ਇਹ ਸਹੀ, ਤੁਸਾਂ ਸਾਰਿਆਂ ਮੁਮਿਨੀਨ ਦੀ ਸ਼ਿਰਕਤ ਇੱਥੇ ਆਇਆ, ਮੇਰਾ ਬਾਰਵਾਂ ਆਕਾ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਕਬੂਲ ਕਰੇ, ਤੁਹਾਨੂੰ ਇਹਦਾ ਅਜਰੇ ਅਜ਼ੀਮ ਦੇ ਜਿਹੜਾ ਇਸ ਰਾਤ ਵੇਲੇ ਬਹਿ ਕੇ ਅਤੇ ਉਸ ਬਾਰਵੇਂ ਆਕਾ ਨੂੰ ਅਸੀਂ ਮੁਬਾਰਕਬਾਦੀਆਂ ਪੇਸ਼ ਪੇ ਕਰਦੇ ਹਾਂ। ਤਾਂ ਇਜਾਜ਼ਤ ਹੈ, ਮੈਂ ਜਸ਼ਨ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ। ਅਦਾ ਪਿਆ ਅਲੀ ਕੀ ਮਾਂ ਜੋ ਨਾ ਆਤੀ ਹਰਮ ਸਜਾਨੇ ਕੋ। ਪਹਿਲੇ ਲਫ਼ਜ਼ ਤੋਂ ਜ਼ਾਕਰ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰਦੇ ਜੋ ਤੁਸੀਂ ਸੁਣਨਾ ਕਿਆ ਹੈ, ਕਿਸ ਅੰਦਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਪੜ੍ਹਨੇ। ਸ਼ੌਰ ਮੇਰਾ ਭਾਈ ਬਹੁਤ ਅੱਛਾ, ਉਹਦਾ ਇੱਕ ਆਪਣਾ ਅੰਦਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਦਾ, ਮੇਰਾ ਇੱਕ ਆਪਣਾ ਅੰਦਾਜ਼ੇ ਬਿਆਨ ਹੈ। ਮੈਂ ਇੱਕ ਆਪਣੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਜਸ਼ਨ ਜਨਾਬ ਨੂੰ ਸੁਣਾਉਣਾ, ਲੇਕਿਨ ਤੁਹਾਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ। ਐਲੀ ਕੀ ਮਾਂ ਜੋ ਨਾ ਆਤੀ ਹਰਮ ਸਜਾਨੇ ਕੋ। ਹੁੰਦਾ ਕਿਆ, ਅਲੀ ਕੀ ਮਾਂ ਜੋ ਨਾ ਆਤੀ ਹਰਮ ਸਜਾਨੇ ਕੋ, ਤੇਰੇ ਹਰਮ ਕੀ ਤਬੀਅਤ ਵੀ ਠੀਕ ਹੋ ਜਾਤੀ, ਤੇਰੇ ਹਰਮ ਕੀ ਤਬੀਅਤ ਵੀ ਠੀਕ ਹੋ ਜਾਤੀ। ਸੁਨੋ, ਅਲੀ ਸੇ ਜੋ ਨਾ ਹੋਤਾ ਅਕਦ ਜ਼ਹਰਾ ਕਾ, ਬਤੂਲ ਰੱਬ ਕੀ ਤਰ੍ਹਾਂ ਲਾ ਸ਼ਰੀਕ ਹੋ ਜਾਤੀ, ਬਤੂਲ ਹੈਦਰੀ। ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵਸਤਾ ਰੱਖੇ। ਮਿਲ ਕੇ ਸਲਵਾਤ ਪੜੋ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਦੇ ਨਾਲ। ਇੱਕ ਮੁਸੱਦਸ ਹੋਰ ਜਨਾਬ ਨੂੰ ਛੁਡਾ ਕੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਕਸਾਇਦ ਦਾ ਸਿਲਸਿਲਾ ਸ਼ੁਰੂ ਕਰੀਏ, ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਥੋੜ੍ਹੇ ਵਕਤ 'ਚ ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਕਸੀਦੇ ਜਨਾਬ ਨੂੰ ਸੁਣਾ ਲਵਾਂ। ਮੇਰੀ ਪਹਿਚਾਣ ਹੈ ਕਸੀਦਾ, ਅਤੇ ਮੈਂ ਕਸੀਦੇ ਜਨਾਬ ਨੂੰ ਸੁਣਾਉਣੇ। ਸਿਰਫ ਇੱਕ ਹੈ ਜ਼ਮੀਨ ਬਣਾਉਣੀ ਹੈ, ਇੱਕ ਸ਼ਾਕਰ ਜੀ, ਇੱਕ ਬਾਬਾ ਜੀ, ਇੱਕ ਮੁਸੱਦਸ। ਕੋਈ ਵੀ ਹੋ ਅਬੂ ਤਾਲਿਬ ਤੇਰੇ ਘਰਾਨੇ ਕਾ, ਕੋਈ ਵੀ ਹੋ
کوئی بھی ہو ابو طالب تیرے گھرانے کا وہ جانتا ہے ہنر دین کو بچانے کا. آئے ہائے ہائے جیو پہ جیو تساں جیو. وہ جانتا ہے دین کو بچانے کا. علی نال دشمنی کس گل دی نے, وجہ کیا ہے؟ دیکھی میرے پاسے یہ مولا کائنات نال دشمنی کیوں کر دین؟ وہ جانتا ہے ہنر دین کو بچانے کا. علی سے دشمنی یوں بھی تھی کفر زادوں کو, اس کا کام ہے کعبے سے بت گرانے کا. اس کا کام ہے کعبے سے بت گرانے کا. اور چلی ہے بنت اسد آ کے دیکھ لو مریم. غلطے میں کر گیا. چلی ہے بنت اسد رم والے پاسے, چلی ہے بنت اسد آ کے دیکھ لو مریم, سلیقہ سیکھ لو کعبے میں در بنانے کا. او جی سلیقہ سیکھ لو کعبے میں در بنانے کا. میں اپنا سارا مائنڈ چینج کر کے تے چاریاں جو قصیدے جناب نو سناواں. قصیدے او نہیں او مرحب نو لمیاں پا ساڈی فرمائش تے نہیں, میں چاہتا جو قصیدہ جناب نو سناواں, کیونکہ میرے سامنے دانا چہرے بیٹھے ہیں, ادب سمجھن والے چہرے بیٹھے ہیں, تے میں تواڈے معیار نو مد نظر رکھدے ہویا چاہتا جو قصائد دا ایک سلسلہ شروع کراں. ایک ربائی پنجابی دی سرائکی دی شاکر جی سنا کے میں قصیدہ جناب دی نظر کراں. کافی عرصہ پہلا امام کعبہ پاکستان آئے, تساں بھی دیکھا ہو سی میں بھی دیکھا ہو سی, تے او جتھے بھی جاندے نے شاہ جی جیڑی جگہ تے بھی جاندے آئے, جتھے بھی جاندے کوئی انہاں دے ہاتھ پہ چوم دے, کوئی انہاں دی ابا پہ چوم دے, کوئی انہاں دی کبا پہ چوم دے. ایک ملنگ نے اے منظر دیکھیا نا تو ان کو گل یاد آ گئی, وہ ریلیٹڈ ہے 13 رجب دے حوالے نال. انہیں جلے دیکھا نا جو امام خانہ کعبہ ایڈی عزت ایڈی حرمت, کوئی ہاتھ پہ چوم دے کوئی ابا پہ چوم دے, او دیکھ کے نا دن عجب اے منطق ہے سمجھ چ گال نہیں آندی. آئے ہائے شاہ جی عجب اے منطق ہے سمجھ چ گال نہیں آندی, جتھاں اگ دے انگارے ہن اتھاں ونج پیر رکھ دے ہو, جتھاں اگ دے انگارے ہن اتھاں ونج پیر رکھ دے ہو. آدھے جڑا کعبے ولوں آوے, جڑا کعبے ولوں آوے, جڑا کعبے ولوں آوے اوندے ہاتھ پیر چوم دے ہو, جڑا کعبے دے وچ آوے اوندے نال ویر رکھ دے ہو. مولا تڑیا زندگی دراز کرے. اج کعبہ جگمگا رہا, اج مکے دی ایک عجیب صورتحال ہے, وہ منظر کشی کرنا چاہتا تے اجازت ہوئے تے میں قصیدہ شروع کراں. ایک سلوات با جماعت پڑھو سارے اچھی آواز نال, یا علی مشکل کشا. چراغ کعبے میں جل رہے ہیں, چراغ کعبے میں جل رہے ہیں, چراغ کعبے میں جل رہے ہیں, چراغ کعبے نام مولا میرا ساتھ دینا ہے. جڑے لفظاں دے خریدار بیٹھے ہو, جڑے لفظاں دے داد دین دے ہو,
ਉਹਨਾਂ ਨਾਲ ਮੇਰੀ ਗੱਲ ਮੈਂ ਜਲ ਰਹੇ ਹੈ ਚਰਾਗ ਕਾਬੇ ਮੈਂ ਜਲ ਰਹੇ ये किसने काबा सजा दिया है। मौला तड़िया जी नहीं अंदराज करे। चराग काबे में जल रहे हैं, ये किसने काबा सजा दिया है, किस दी वजह तू है रौनक के वो वजह दसन लगा, मिसरा इसानी भेजन लगा, ना मौला जाके सुनी कि गल प्या दा। चराग काबे में जल रहे हैं, ये किसने काबा सजा दिया है, जली ने रुख से हटा के पर्दा, जली ने रुख से हटा के पर्दा, अली का चेहरा दिखा दिया है। जियो पे ਹੈਦਰੀ। ਮੌਲਾ ਤੁਹਾਡੀਆਂ ਜਿੰਦੀਆਂ ਦਰਾਜ ਕਰੇ। ਸਦਾ ਜੀਓ। ਲੱਖ ਵਾਰੀ ਸੁਣਾਵਾਂ ਗੱਲ ਤਾਂ ਮੈਂ ਬਹੁਤ ਵੱਡੀ ਕਰ ਗਿਆ। ਇਹ ਰੌਣਕ ਕਿਉਂ ਹੈ, ਇਹ ਕਾਬੇ 'ਚ ਰੌਣਕ ਕਿਉਂ ਹੈ, ਇਹ ਕਾਬਾ ਜਗਮਗਾ ਕਿਉਂ ਰੇ, ਕਿਹੜੀ ਗੱਲ ਪਿਆ ਦਾਂ। ਚਰਾਗ ਕਾਬੇ ਜੈ हटा के पर्दा, जली ने रुख से हटा के पर्दा, अली का चेहरा दिखा दिया है। मौला तुहानू वसदा रखे। सदा जियो। मैं पहले के गल्लां थोड़ियां, अज गल्लां निशा जी, शेर ते शेर सुनावा। ਸਮਝਦਾਰ ਦਾ ਨਾਂ ਲੋਕ ਪੁਰਾਣੇ ਅਜ਼ਾਦਾਰ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠੇ ਹੋ, ਸ਼ੇਰ ਸੁਣਾਵਣ ਲੱਗਾ। ਮੌਜੂ ਤੇਰਾ ਰਜਬ, ਕੋਈ ਤੌਜੀ ਨਹੀਂ, ਡਾਇਰੈਕਟ ਸ਼ੇਰ ਭੇਜਾ ਕਿਹੜੀ ਗੱਲ ਪਿਆ ਦਾ। ਅਲੀ ਕੇ ਰੁਤਬੇ ਕੋ ਕੌਣ ਜਾਣੇ, ਅਲੀ ਕੀ ਤਾਜ਼ੀਮ ਮੈਂ ਖੁਦਾ ਦੇ, ਅਲੀ ਸਾਰਾ ਜਹਾਂ ਹਰਮ ਕੋ ਝੁਕਾ ਕੇ, ਸਾਰਾ ਜਹਾਂ ਹਰਮ ਕੋ ਝੁਕਾ ਕੇ, ਸਾਰਾ ਜਹਾਂ ਹਰਮ ਕੋ ਅਲੀ ਅਲੀ ਕੋ ਝੁਕਾ ਦਿਆ। ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਜੀਓ ਜੀਓ ਸਦਾ ਜੀਓ। ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵਸਦਾ ਰੱਖੇ। ਇਹ ਅੱਜ ਸਾਨੂੰ ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਸਦਾ ਜੀਓ। ਮੌਲਾ ਤੁਹਾਡੇ ਰਿਜ਼ਕ 'ਚ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾਵੇ। ਮੌਲਾ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੇ। ਦੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸੇ ਅਲੀ ਸਾਨੂੰ ਮਿਲੇ। ਇਹ ਸਿਰਫ ਅਲੀ ਨਹੀਂ ਮਿਲਿਆ, ਇਹ ਤਖਲੀਕ ਕੀਤੇ ਗਏ, ਇਹ ਮਜ਼ਹਰ ਅਜਾਇਬ ਨੇ, ਇਹ ਆਪ ਨਹੀਂ ਉਸਨੇ ਭੇਜੇ ਨੇ। ਮੈਂ ਆਖੇ ਗੱਲਾਂ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਕਰਨੀਆਂ, ਸ਼ੇਰ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ। ਦੇਖੀ ਮੇਰੇ ਪਾਸੇ ਨਾ ਮੈਂ ਮੌਲਾ ਗੱਲ ਕਿਹੜੇ ਪਿਆ ਦਾ। ਅਗਰ ਹਮੇ ਮੁਰਤਜ਼ਾ ਨਾ ਮਿਲਦਾ, ਕਸਮ ਖੁਦਾ ਕੀ ਖੁਦਾ ਨਾ ਮਿਲਦਾ। ਮੌਲਾ ਤੁਹਾਡੀ ਮੌਲਾ ਜੀਓ ਜੀਓ ਮਿਲ ਕੇ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਹਾਜ਼ਰੀ। ਜਸ਼ਨ ਬੜਾ ਨਾ ਮੈਂ ਮੌਲਾ ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਪਿਆ ਕਰ ਜੀ ਮੈਂ ਫਿਰ ਸੁਣਾਉਂਦਾ। ਦੇਖ ਮੇਰੇ ਪਾਸੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਪਿਆ ਦਾ। ਖੁਦਾ ਨਾ ਮਿਲਦਾ, ਅਗਰ ਹਮੇ
ہم کو علی نے کعبے میں آ کے ہم کو خدا کے گھر کا بتا دیا ہے. مولا تو نبستہ رکھے سدا جیو. کوئی طبیعت لگ گئی؟ جیو جی مولا تھوڑی زندگی دراز کرے. قصیدہ اس سے موجودہ ایک ہوٹ جی ہاں اجے میں گیا ہوں تو رہسا تقریباً ادھر نال نہ لکھوں کہ رجب ہے نا, کیونکہ اس تو بعد میرا دل کرتا ہے باب الحوائی شاہ علیہ السلام کا قصیدہ جناب نوں سناواں. ٹھیک ہے نا, تو انشاءاللہ او بھی چھڑا سا. تو میں کوشش کرسا جو یہ ربط ٹوٹے نا, جلے میں دیکھیا نا کہ جناب تھوڑے جے کوئی بور ہونے پہ, تو میں پرانا نوکر ہاں مولا حسین دا, میں اس لیے ممبر چھوڑ دے سا, لیکن جتنی دیر میرا ساتھ دے سو میں جناب دے نال ہاں. تو قصیدہ پڑھی ایک اور, ایک سلوات پڑھ لو چی آواز دے نال, ایک سلوات ہور پڑھو چی آواز دے نال. تیرے میں چاند کی آئی ہے تو خوش ہے کعبہ, مولا تھوڑی زندگیاں دراز کرے. شاکر جی قصیدہ لفظاں دے پوری توجہ, جڑے لفظ سن کے دا دین دیو نام مولا دیکھا میرے پوسے کڑ گل پیا داں. تیرے میں چاند کی آئی ہے تو خوش ہے کعبہ, تیرے میں چاند کی آئی ہے تو خوش ہے کعبہ, تیرے میں چاند کی آئی ہے تو خوش ہے کعبہ, تیرے میں چاند کعبہ نہیں تسی بھی خوش بیٹھے ہو, خوش ہے پوری کائنات خوش ہے. تیرے میں چاند کی آئی ہے تو وجہ کعبہ خوش کیوں ہے, وجہ کیا ہے جو آج کعبہ خوش ہے؟ شجید دی وجہ ہے کعبہ تیرے چاند کی آئی ہے تو خوش ہے کعبہ, شکل حیدر نے دکھائی ہے تو خوش ہے کعبہ. جیو پہ شکل حیدر نے دکھائی ہے تو خوش ہے کعبہ. نام مولا یہ دو سطر دا شعر ذرا مشکل شعر ہوندا شاعری چ, لیکن دیکھنا ہے جو شاعر نے اس نے نبھایا کیویں. خوش ہے کعبہ, خوش ہے کعبہ, ریپیٹیشن نے بار بار آونے. خوش ہے کعبہ کیڑے کیڑے ویلے خوش ہوئے کعبہ. اگلی گل بغیر تو جی دسنا کیڑی گل پیا داں. فاطمہ بی جیو پہ جیو تو سجیو مولا توڑیاں زندگیاں دراز کرے. فاطمہ بنت اسد گھر سے علی لینے کو آج آپ نہیں آئی, آپ نہیں آئی, اللہ نے بلائی ہے تو خوش ہے کعبہ. ترے دن جناب علی علیہ السلام نہ کچھ کھادا ہے نہ کچھ پیتے, یہ گلاں تو دسن لگتے ہیں بچیاں نو. ترے دن دے بعد نبیاں دے سلطان براہ نو ہتھاں دے چاہے براہ نو چاہے میں پیادا, لیکن شیر میں سنانے نبی دے ہتھاں تے کون آئے. پوری توجہ نامے مولا, نبی نے
چائے تے منظر کیڑا ہے دیکھی میرے پاس جیسے ہی پاک محمد نے بڑے ناز کے ساتھ جیسے ہی پاک محمد نے بڑے ناز کے ساتھ رب کی تصویر اٹھائی ہے تو خوش پہ میں مطمئن میں جناب تے بہت راضی جناب نے بہت سونا استقبال کیتے تے ہن میں جلدی دے نال زیادہ نہیں ایک یا دو شعر اے باب الحوائج شہزادہ علی اصغر دی شان دے جناب نو سنانا چاہنا نا اور جب گزرے نا تو رب تے ایک ہے نا بسم اللہ جی لیٹ ہو گئے ہو موضوع تو میں پڑھ بیٹھا ہوں شہزادہ باب الحوائج بسم اللہ شہزادہ علی اصغر دی شان دا قصیدہ جناب نو سناونا چاہنا سارے مل کے ایک سلوات پڑھو با جماعت دیکھو سلوات جیڑی نے ذاکر ایک تے عبادت ہے بہت وڈی عبادت ہے سلوات آل محمد تے سلوات پڑھدا اسی نہ پڑھدے وہ خالق آدھے میں آپ سلوات پڑھدا انہاں تے اللہ منفرد معجزہ نور خدا ہے اصغر منفرد معجزہ یقین کرے برشان یا شاہ شاہ جی ارشاہ جی سونے دی قلم نہ لکھے ہوئے الفاظ جڑا جناب دی نظر کرنے لگا اس باب الحوائج دی شان نام مولا جا کے سننا منفرد جدے نال دا اور ہے ہی کوئی نہ خدا منفرد معجزہ نور خدا منفرد معجزہ نور خدا ہے منفرد معجزہ نور خدا ہے نام مولا جاگی میں مصرع ثانی سناون لگا معجزہ نور ہاں جی خدا ہے چھ مہینوں میں رسولوں سے بڑا ہے اصغر آئے ہائے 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 مولا تانوں وسدہ رکھے چھ مہینوں میں رسولوں سے بڑا ہے اصغر گل میں بہت بڑی کیتی ہے لیکن دلیل دینا چاہنا جو رسولوں تو بڑا اصغر ہے کیویں نام مولا دیکھ میرے پاس پہلے آ کے سونے دے لفظ جڑے جناب دی نظر کرن لگا کس شان تے کس عظمت دا مالک حسین دا اے سونا پتر دیکھ میرے پاس نام مولا کی گل پہ آ نہیں میں چاہنا جو شیر جناب تک پہنچاواں کس شان تے کس عظمت دا مالک حسین دا لال آ تینوں دساواں اے رباب دا پتر کس شان تے کس عظمت دا مالک اے دیکھ میرے پاس شیر جناب نو سناواں کیڑی گل پیا دا تو نے تو پا مولا تھوڑی زندگیاں ناراض کرے مولا تھوڑی زندگیاں دراز کرے سدا جیو تو نے تو پاؤں زمین پر نہیں
لکھ واری آکھاں بابا جی لفظہ دی محنت ادھی داد لینی ہے نام مولا میری محنت رائے گانی گئی شیر پھر چھڑا ماں کڑ گل پیارا تو نے تو پا منظوری ہو گئی باب الحوائی دی ایک اگر اجازت دیو بابا جی تھوڑا جا میں موضوع تو ہٹ کے ایک قصیدہ او کیونکہ ضرورت ہے میں جلے اس دی تشریح کرساں پھر تسی آکھو کہ شاہ جی تسی ٹھیک کیتا ہے ایک قصیدہ پڑھنا چاہی جائے ایک مولوی ہے مدنی چینل تے اتاری مولوی جنہ دیکھے وہ میری تائید کر سن جنہ نہیں دیکھیا انہوں میں دسنا پیا اس نے ایک بکواس کیتا ہے جو 10 محرم نو امام حسین علیہ السلام وضو چ نہ ہن مولا تو نوستہ رکھے گل بہت وڈی ہے اس کا جواب میرا بھائی ہے ذاکر شفقت رضا شفقت یہ اس کا لکھا قصیدے کہ کچھ جس طرح ہوئے اس نے نانل پڑھنا چاہیے اس نے اس نو اس کمینے مولوی نو جواب دیتے اس گل دا جو 10 محرم نو مولا حسین وضو چ نہ ہن ایک گل جڑے زیارات ہوئے ہو قبلہ بیٹھے میرے مولا دی ایک باب تے نا دروازے تے لکھے السلام علیکم یا سار اللہ ادا ترجمہ ایک قبلہ بیٹھے او اللہ دا خون میرا تیرے دے سلام ہوئے آئے ہائے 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 اور اے تحریر نہ کسے مولوی لکھوائی ہے بابا جی نہ کسے مجتہد نے لکھوائی ہے اے میرے 6ویں امام دے حکم دے مطابق لکھی گئی ہے السلام علیکم یا سار اللہ ہوں تانوں اے ترے مسلے دا مزہ سی ایک سلوات پڑھو تے میں اس کمینے نو جواب دیاں تے جناب نو کسی دا سناواں اللہ سلوات ساریاں نہیں پڑھی سارے مل کے پڑھو جناب اے خدا کے لہو کو عبادت کی خاطر او جاہل وضو کی ضرورت نہیں ہے میرا ساتھ دے نام مولا میرا ساتھ دے وے سارے حیدر میرا ساتھ دینے میرا ساتھ دینے اس نے جواب دے کے کڑ گل پیا دا خدا کے لو کو عبادت کی خاطر او جاہل وضو کی ضرورت نہیں ہے خدا کے لو کو عبادت کی خاطر او جاہل وضو کی کیوں بابا جی اے خدا کے لہو کو عبادت کی خاطر او جاہل وضو کی ضرورت نہیں اے محمد کے سینے پہ جو کھیلتا ہے تیرے دل میں اس کی محبت نہیں ہے مولا تن وجہ رکھے حیدری تیرے دل میں اس کی محبت نہیں ہے آ تینوں دساں اے زہرہ دا لال کس شان تے کس عظمت دا مالک اے توں کیڑی جات پہ پھر دے آ تینوں دساں اس رسول دے پتر دی کیڑی شان اے تے کیڑی عظمت اے دیکھ میرے پاس ایک گل پیا دا مصلی پہ ناز جو شاہ
مولا تڑیا زندگی دراز کرے، مولا تڑیا زندگی دراز کرے، صدا جیو صدا جیو. دیکھ میرے پاس مصحف ناز جو شعبان میں ہے، وضو کیا کرے خود جو قرآن میں ہے. شبیر مجھ سے میں شبیر سے بتائیے حدیث رسالت نہیں ہے. مولا تو نو بستہ رکھے، شاعری دا مزہ تائیں شاکر جی ذاکر مولا دے. جو پچھلے شعر نالو اگلا شعر وزنی ہوئے، اگر میرا اس شعر نالو اگلا شعر وزنی ہوئے تو پھر دات تا میری بن دیئے نا. موضوع اس کمینے نے جواب دے کے شاہ جی اگلی گال کیڑی کرن لگا نہ. مولا دیکھ میرے پاس نبازے دیکھ کے پیادا وضو اس سخی کا تو تول رہا ہے جو سر کو کٹا کے بھی بول رہا ہے. آئے ہائے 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 جیو جیو حیدری. مولا توڑیا زندگی ناراض کرے، مولا توڑیا زندگی ناراض کرے. دیکھ میرے پاس سے وضو اس سخی کا تو تول رہا ہے جو سر کو کٹا کے بھی بول رہا ہے. تو حج بھی پڑے بوز شبیر میں تو گناہ ہی گناہ ہے، عبادت نہیں ہے. بہت جی راضی ہو، مکائیے جشن تے یا ایک ادا کسی دا اور سوال بھی ہے جناب نو. بسم اللہ. اچھا بسم اللہ پھر تو ٹھیک ہے، پھر اجازت ہے شاہ جی کہ سیدھا پڑھا یا مل کے ایک سلوات پڑھ لو چاہے آواز. میں موزت مینو پتن لگا بیٹھے مولا دے مدہ خان بیٹھے، یہ یاد رکھے اس جاتے بغیر مور دے کوئی آ ہی نہیں سکتا. یہ پاکاں دی عطا ہوئے تو کوئی اس ممبر تے آندا ہے. تے جتنے بھی مولا دے مدہ خان نے، مولا اس جشن دا صدقہ ہر کسی نو اپنی حفظ و امان چ رکھے. نسب اگر کسی کا جاننا ضروری ہو، ذکر صحیح، نسب اگر کسی کا جاننا ضروری ہو تو پھر کرو کیا کہ کریے. نسب کسی کا جاننا ضروری ہو، نگاہ چہرے پہ رکھ کے علی کی بات کرو. ہائے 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 ہائے، نگاہ چہرے پہ رکھ کے علی کی بات کرو. شجرے کھنگال نے دے علی دا نام. قصیدہ میں جناب نو سن لگا، موضوع ہے بسم اللہ. کافی جگہ تے استعمال ہوندے بسم اللہ، تے میں ہوں قصیدے کیڑی کیڑی جگہ تے استعمال کیتے اے جناب نو سن. تسی ایک سلوات پڑھو تے میں قصیدہ شروع کر دیواں. وا کیسا ہے بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ. شاکر پوری توجہ نہ سنیں، بسم اللہ. شاہ جی بسم اللہ، بسم اللہ،
بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ سمجھ لگ گئی نا بھائی بسم اللہ بسم اللہ بسم اللہ تو جو جی بسم اللہ بسم اللہ بسم اللہ ابتدا تیرے نام سے تیرے نام پہ ہے التہا بسم اللہ جیو پہ مولا تن وستہ رکھے کچھ میرے نال ہوں تو نہیں بولے ذاکر سائی میرا دل پیا کر دے مشرا سانی بدلا کے آخاں نام والا دیکھ میرے پاس کہ گل پیا دم بسم اللہ بسم اللہ بسم اللہ جیو بسم اللہ بسم اللہ بسم اللہ اے دری مولا تانو وجہ رکھے وقت بچاواں وقت جیب جائے وقت بچاواں دوبارہ نہیں آدھا شیر سناواں دیکھے میرے پاس بسم اللہ ہے کیا ان کا مطلب کیا ہے لعنتوں کے توک سے خود کو بچا سکتا نہیں لعنتوں کے توک سے خود کو بچا سکتا نہیں بندگی میں سے علی کو تو ہٹا سکتا نہیں بندگی میں سے علی کو تو ہٹا سکتا نہیں چھوڑ دے جھگڑے سبھی ابھی بدل جا مولوی بائے بسم اللہ کا نکتہ ہے خود مولا علی ہے اگر تو باپ کا بسم اللہ مل کے ایک سلوار پڑھ لو چیا آواز دینا لا بس میں چھوڑتا تو آنے علی نہیں علی دا مقابلہ تو کیا کرنا ہے علی دے فضائل تو کیا پہچانے تو علی دی جتی دے برابر بھی نہیں تو علی دی جتی دے فضائل انہ دے برابر بھی نہیں تو میں چاہنا کہ علی دے فضائل تے سنے نے نا ہن میں علی دے نالائن دا فضائل نو چھڑا کے تے ممبر چھوڑا تو جو ہے نا سارے ایک مل کے نا باجماعت ایک اچھی جی سلوات پڑھو تو میں قصیدہ شروع کر دوں سن دی رہیاں نا لین آیا دے مولا تیری زندگی دراز کرے جی پیا مولا تانوں مسدا رکھے مولا تیری زندگی دراز کرے علی دی جتی دی شان پیا سنے دا علی دی جتی آدھی کیا اگلی گل کہڑی کی دے سہنے نبی دے اندر میرا ہوندا اے قیامے سہنے نبی دے اندر میرا ہوندا اے
ਪੈਰਾਂ ਵਿੱਚ ਯਾਰਾਂ ਦੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਇਮਾਮੇ ਜਿੰਦ ਪੈਰਾਂ ਵਿੱਚ ਯਾਰਾਂ ਦੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਇਮਾਮੇ ਸ਼ਾਨਾ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮਿਲ ਕੇ ਇੱਕ ਸਲਵਾਰ ਪੜ੍ਹ ਲਓ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਬਸ ਮੈਂ ਛੋੜਤਾ ਤੂੰ ਆਨੇ ਅਲੀ ਨਹੀਂ ਅਲੀ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਤੂੰ ਕਿਆ ਕਰਨਾ ਹੈ ਅਲੀ ਦੇ ਫਜ਼ਾਇਲ ਤੂੰ ਕਿਆ ਪਹੁੰਚਾਉਣੇ ਤੂੰ ਅਲੀ ਦੀ ਜੁੱਤੀ ਦੇ ਬਰਾਬਰ ਵੀ ਨਹੀਂ ਤੂੰ ਅਲੀ ਦੀ ਜੁੱਤੀ ਦੇ ਫਜ਼ਾਇਲ ਉਹਨਾਂ ਦੇ ਬਰਾਬਰ ਵੀ ਨਹੀਂ ਤੋ ਮੈਂ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਅਲੀ ਦੇ ਫਜ਼ਾਇਲ ਤਾਂ ਸੁਣੇ ਨੇ ਨਾ ਹੁਣ ਮੈਂ ਅਲੀ ਦੇ ਨਾਲਾਇਨ ਦਾ ਫਜ਼ਾਇਲ ਨੂੰ ਛੁੜਾ ਕੇ ਅਤੇ ਮੈਂਬਰ ਛੋੜਾਂ ਤਾਂ ਜੋ ਹੈ ਨਾ ਸਾਰੇ ਇੱਕ ਮਿਲ ਕੇ ਨਾ ਬਾਜਮਾਤ ਇੱਕ ਉੱਚੀ ਜਿਹੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਤਾਂ ਮੈਂ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿਆਂ ਸੁਣਦੀ ਰਹੀਆਂ ਨਾ ਲੈਣ ਆਇਆ ਮੌਲਾ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ ਕਰੇ ਜੀਏ ਪਿਆ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਮਸਦਾ ਰੱਖੇ ਮੌਲਾ ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦਾ ਰਾਜ ਕਰੇ ਅਲੀ ਦੀ ਜੁੱਤੀ ਦੀ ਸ਼ਾਨ ਪਿਆ ਸੁਣੇ ਦਾ ਅਲੀ ਦੀ ਜੁੱਤੀ ਆਦਿ ਕਿ ਅਗਲੀ ਗੱਲ ਕਿਹੜੀ ਕੀਤੀ ਸਹਿਨੇ ਨਬੀ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰਾ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਦੁਆਏ ਜ਼ਹੂਰ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿ ਰਰਹਿਮਾਨਿ ਰਰਹੀਮ ਅੱਲਾਹੁਮ ਕੁਲ ਲਿ ਵਲੀਯਿਕ ਅਲ ਹੁਜਜਤ ਇਬਨ ਅਲ ਹਸਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਸਲਵਾਤੁਕਾ ਅਲੈਹਿ ਵਅਲਾ ਅਬਾਹਿ ਫੀ ਹਾਜ਼ਿਹਿ ਸਾਅਤ ਵਫੀ ਕੁਲ ਸਾਅਤ ਮਿਨ ਸਾਅਤ ਲੈਲ ਵਨਹਾਰ ਵਲੀਯਮ ਵਹਾਫਿਜ਼ਮ ਵਕਾ ਸੈਯਦਗਾ ਰੱਖ ਦਿਓ ਮੁਸੱਲੇ ਤੇ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨਾਲ ਗੱਲ ਏ ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦਾ ਸ਼ੇਰ ਪੇਸ਼ ਕਰ ਰਹੇ ਤੇ ਗੱਲ ਕਿਹੜੀ ਪਿਆ ਦਾ ਹਰ ਨਜ਼ਾਮੇ ਮੁਵੱਦਤ ਮੇਰਾ ਇਜ ਹੈ ਯੇ ਸਿਨੀ ਮੇ ਹੀ ਬਾਬੁਲ ਹਵਾਇਜ ਹੈ ਯੇ
ہائے ہائے اے ہاتھ سلامت تواڈی زندگی بھائی جان بسم اللہ بھائی جان مالک قبول کرن ہائے داری ہر نظام میں موادت میرا اج ہے ہر نظام میں موادت میرا اج ہے کم سینی میں ہی باب الحوائج ہے یہ کم سینی میں ہی باب الحوائج ہے ہر حلالی کے ماتھے کا جھومر بنی ہر حلالی جڑے ماتمی ہو جڑے نمازی ہو ماتھے کا جھومر بنی ہر حلالی کے ماتھے کا جھومر بنی مطمئن آج خاک شفا ہو گئی آباد رو سلامت رو بڑا سونا سنیا بسم اللہ میری توقع تو زیادہ بہتر تو سنیا بسم اللہ کریں جی مالک قبول کریں جی امام حسین بادشاہ عزت بخت رزق کی اضافہ کریں بڑا پیارا جی سماعت فرما رہے ہو فضائل دا شیر بابا جی پڑھن لگا سادات بیٹھے ہو ماتم بیٹھے ہو دعا فرمائے سو اختر شاہ جی سرکار امام حسین بادشاہ پتر نو چاہ کے دس محرم میدان چ گئے شہزادے پانی منگیا ہور ملک امی نے تیر ماریا فضائل سننے تیر ماریا تے منظر کیڑا بنے کام ایسا کیا آج تقدیر نے کام ایسا کیا آج تقدیر نے قتل قاتل کو ہی کر دیا تیر نے آئے ہائے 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 آئے ہائے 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 بسم اللہ کراں تہاڈی زندگی ہوے تہاڈی زندگی ہوے تہاڈی زندگی جڑا قاتل ہوندا ہے بسم اللہ کراں میرے نال زیادہ پڑھے لکھے لوگ تشریف فرماؤ پڑھیا دے لوگو جڑا قاتل ہوندا ہے اونوں پھر سزا ہوندی ہے ہرمل نو سزا کیڑی ہوئی ہے کام ایسا کیا آج تقدیر نے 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 قتل قاتل کو ہی کر دیا تیر نے قتل قاتل بسم اللہ کر دیا تیر نے صرف لعنت ہی پائے گا میں شرط لک صرف لعنت ہی پا میں شرط لک صرف لعنت کون کون میں شرط لک حشر تک ہرملا کو سزا ہو گئی ایک قصیدہ میرا دل لے شہزادے دا ہور پڑھیے اس دے بعد تیرا رجب دے حوالے نہ لکھ دو قصیدے جی بسم اللہ کرو تہاڈی دعا سادات دی دعا ہے اے سادات دی دعا ہے جو گجر دا کرے یہ بھی تو امام حسین بادشاہ دا معجزہ ہے نا جی بابا جی یہ زندہ معجزہ ہے جو گجرا جو دا کر اے امام حسین بادشاہ زندہ معجزہ وکھائے اصغر نے جگ میں آتے ہی اعلان کر دیا بسم اللہ کریں اصغر نے جگ میں آتے ہی اعلان کر دیا چھ ماہ رہ گئے ہیں شکست یزید میں ہائے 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 بلکہ ان کیوں نہ آکھاں جی میں لکھ وریا دا اصغر نے جگ میں آتے ہی اعلان کر دیا اصغر نے جگ میں آتے ہی اعلان کر دیا چھ ماہ رہ گئے ہیں شکست یزید میں آئے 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 دس محرم امام حسین پتر نو چاہ کے میدان ہی چاہے شہزادے علی اصغر بابے دے ہتھاں دے بلند ہو کے جڑا 900,000 دے سامنے خطبہ پڑھے سناواں جی قصیدے دی شکل وچ جڑے بندے چپ کر گئے اصغر کوئی عیسیٰ نہیں جو گود میں بولے آئے ہائے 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 تہاڈی زندگی بسم اللہ کراں جڑے بول لیو اگلی سطر دا مول پاویا جی اصغر کوئی عیسیٰ نہیں جو گود میں بولے میدان میں بولے گا آخر یہ علی ہے ہائے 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 سبحان اللہ 900,000 دے سامنے امام حسین دے 6 مہینے دے پتر خطبہ دیتے ہیں شہزادہ علی اصغر فرما رہے ہیں نور وحدت کی یہ جلوہ نمائی میں ہوں جی پوتا ہے در
کا ہوں باطل کی تباہی میں ہوں. بسم اللہ کراں جی, بسم اللہ کراں جی, بسم اللہ کراں, بسم اللہ کراں جی, بسم اللہ کراں, بسم اللہ کراں جی. مالک قبول کرن, امام حسین بادشاہ چوکھا رزق دین. بسم اللہ کراں, مرشد لاکھ وار یاد آ, نور وحدت کی یہاں جلوان مائی میں, نور وحدت کی یہاں جلوان مائی میں, نور وحدت کی یہاں جلوان مائی میں ہوں. بوتا حیدر کا ہوں باطل کی تباہی میں ہوں. آباد و سلامت رہو. نور وحدت کی یہاں جلوہ نمائی, یہ جشن چاہ کے نیاز دینی بڑا ثواب ہے. یہ کوئی عام انج نہ سمجھے بھائی, میں مذاق نہیں کیتا. اے امام حسین بادشاہ کی طرف حکم ہوندا تے بندہ آندا ہے. مائل سی چاہندا بھی تاں ہے, پڑھدا بھی تاں ہے, نیاز بھی تاں دیندے, جشن بھی تاں کراندا ہے, مجلس بھی تاں کراندے جے سائیاں دی منظوری ہوے تے. جی بسم اللہ, جی بسم, مولا دے نام نال منسوب. نور وحدت کی یہاں جلوہ نمائی میں ہوں, پوتا حیدر کا ہوں باطل کی تباہی میں ہوں. شہزادے نو لکھ نو بابا جی تعارف کرائے. بابا جی دعا فرمے سو سادات ماتمی آزادات. بابا جی نو لکھ نو شہزادے تعارف کرائے. مولا علی اصغر فرمایا تسی منو نہیں جان دے, میں تو انو تعارف کرانا چاہتا. میں کون ہاں, میں کون ہاں؟ مولا تعارف کرا کے گل کری آخی. نام اصغر ہے مگر کن سے بڑا ہوں, سن لو. اوئے ہوئے ہوئے, جنو کن دی سمجھ آئیے, جنوں کن دی سمجھ آئی. بسم اللہ کرا تواڑی زندگی ہوے. نام اصغر ہے مگر کن سے بڑا ہوں, سن لو. نام اصغر ہے مگر کن سے بڑا ہوں, سن لو. نام اصغر لفظ ویکھن بابا جی, کن سے بڑا ہوں, سن لو. اور مولا کی آخے, مگر کن سے بڑا ہوں, سن لو. باپ کے عرش سے ہاتھوں پہ کھڑا ہوں, سن لو. سبحان اللہ, مولا دن کوئی عام جگہ تے نہیں میں کھڑا, ہاتھوں پہ کھڑا ہوں, سن لو. باپ کے عرش ہور ہور پہ کھڑا ہوں, سن لو. ذات توحید کی تسکین سمجھتا ہوں میں, ہور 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 تسکین سمجھتا ہوں میں. تم سے لڑنا بھی تو توہین سمجھتا. انجنی ہر بندہ بولے حیدر, حیدر, حیدر. ہاتھ بلند کرو حیدری. بسم اللہ کرائیں, بسم اللہ. لاکھ بار یاد آ, نام اصغر ہے مگر کن سے بڑا ہوں, سن لو. نام اصغر ہے مگر کن سے بڑا ہوں, سن لو. باپ کے عرش سے ہاتھوں پہ کھڑا ہوں, سن لو. باپ کے عرش آخری سطر تے پوری توجہ, سن لو. ذات توحید کی تسکین سمجھتا ہوں میں, تم سے لڑنا بھی تو توہین سمجھتا ہوں میں, تم سے لڑنا. اور ہور مولا کیا کہے, سمجھتا ہوں میں. سرور ہے جو اس کا بھی بھائی میں ہوں, بہو. اگلی گل, اگلی گل. بابا کہتے ہیں کہ نبیوں کی کمائی میں. بسم اللہ کرن, بسم اللہ کرن, بسم اللہ کرن. جی بسم اللہ کرا جی, تواڈی زندگی ہوئے, تواڈی زندگی. مالک قبول کرن, امام حسین بادشاہ قبول کرن. آباد رہو, سلامت رہو. تسی زندگی, تواڈی زندگی دراز ہوئے, مالک عزت بخت رزق اضافہ فرمان. بابا کہتے ہیں, کوئی سردی دور ہوئی؟ بسم اللہ کرا جی, زندگی ہوئے. جڑا شہزادے آکھے نا, بابا کہتے ہیں کہ نبیوں کی کمائی, آئے ہائے ہائے ہائے, نبیوں کی کمائی میں ہوں. ایک کمینہ آگے ودیا, اسے کہ حسین ہن سانو بچیاں نال لڑایا جی, بچیاں دا نام آئے نا, بچے دا نام ہے. شہزادے بابے دے ہتھاں دے سر بلند کیتا,
کمینے دے پاسے ویکھ کے خبردار بچہ نہیں آکھنا سارے ناپاک وجودوں سے جہنم بھر دوں. ہائے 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 جڑے لوگ لفظ سن دے ہو تواڈی زندگی تواڈی زندگی بسم اللہ سید دادا سارے ناپاک وجودوں سے جہنم بھر دوں سارے ناپاک وجودوں سے جہنم بھر دوں. میں اگر چاہوں تو دریا کو بھی پیکر کر دوں اور مولا کی آنکھیں کر دوں دنیا قائم میرے دادا کے کرینے پر ہے آج بھی نام میرا نوح کے سفینے پر ہے. سن لو پہنچنے کی رسائی میں ہوں اور ہر پہنچنے کی رسائی میں ہوں کیونکہ دادا کی ولایت کی گواہی میں. بسم اللہ کر رہا ہوں اللہ دیکھا اللہ دیکھا بسم اللہ کر کیوں طبیعت لگی ہے جی ہوں تیرا رجب کے حوالے قصیدہ سنائیے جی. جی میں پڑھ دسا پڑھ سا ضرور پڑھ سا. تیرا رجب کے روز کا انمول رنگ ہے تیرا رجب کے روز کا انمول رنگ ہے یہ دن رسول پاک کی اپنی امنگ ہے. جنہوں نہیں سمجھ آئی بابا جی پھر ادا تیرا رجب کے روز کا انمول رنگ ہے یہ دن رسول پاک کی اپنی امنگ ہے. فتوے لگاؤ مجھ پہ اور غالی کہو مجھے کعبہ علی امیر کا پہلا ملنگ ہے. ہائے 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 اور یاد رکھو ہر ایک سانس کی لئے میں ولی ولی ہوگا ہر ایک سانس کی لئے میں ولی ولی ہوگا رجب کی تیرنگ ہر گھر گلی گلی ہوگا. علی ہے خدا کا اس میں گرامی ہے لوگو خدا خدا کرو پھر بھی علی علی ہو. میرا دل لے تیرہ رجب دی رات ہے مڈس ساں بی بی پاک جنا کعبے دے قریب گئے نا تیرہ رجب دے دن نو جنا بی مولا علی دا ظہور ہوئے تے بی بی پاک کعبے چ داخل ہوئے نا تیرہ رجب دا دن آئی مولا دا ظہور ہویا انہاں دا ظہور ہوندا ہے جمدے اسی ہاں انہاں دا نزول ہوندا ہے مولا دا ظہور ہوئے تے منظر کیڑا آئے جڑا کعبے چ منظر ہی سناواں جی. اللہ دے گھر اے منظر اک ماں بچڑے کو چائی کھڑیے ہائے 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 سرائکی زبان دا لفظ ہے چائی کھڑیے آباد رو. اللہ دے گھر ایک ماں بچڑے کو چائی کھڑیے اللہ دے گھر اے منظر ایک ماں بچڑے کو چائی کھڑیے اللہ دے گھر اے منظر ایک ماں بچڑے کو چائی کھڑیے اللہ دے گھر اے منظر ایک ماں بچڑے کو چائی کھڑیے اللہ دے گھر سبحان اللہ منظر ماں بچڑے کو چائی کھڑیے بچڑے کی تے دیوار وچوں نواں در بی بی بنوائی کھڑیے ہائے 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 تہاڈی زندگی سارے بولو ہائے داری بچڑے کی تے دیوار وچوں نواں در بی بی بنوائی کھڑیے. جس شاعر قصیدہ لکھے اس رائکی دا شاعر ہے ویکھنے اس لکھائی پڑھائی کیسا استعمال کیتا شعر وچ ذاکر گھر مجھ میں ڈائریکٹ شعر پیش کر سا مولا دی شان بیان کر گل کیڑی پیا دا پیا میں نہیں اے کلا اے حق دی گل ہے وللا پیا میں نہیں اے کلا اے حق دی گل ہے وللا جے گھر دا مالک اللہ او گھر بی بی خود کھا
مالک تو اج پتر دے نام لکھوائی کھڑی ہے ہائے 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 تواڈی زندگی ہوے تواڈی زندگی آباد رو سلامت رو نواں در بی بی بنوائی کھڑی ہے اج پتر دے نام لکھوائی کھڑی ہے اگلا شعر پڑھنا نہیں تواڈے دلاں تے نقش کرنا ہے اگر سمجھ آ گئی میرے حق وچ دعا ضرور کریے مولا دی شان بیان کرن دی گل کیڑی پیادا آزر کچھ بابا گل مکدی اج مکھاں میں کہ آ ظرف تیرا ازماواں گل مکدی اج شعر وچ میرے نال زیادہ پڑھے لکھے لوگ تشریف فرما بابا جی رضوان شاہ جی ایک شعر وچ لفظ اینڈ تے استعمال ہویا کن اگر اس کن دی سمجھ آ گئی تے پھر اگے پڑھن دی لوڑ ہی نہ رہی آباد رو سلامت رو شعر پیش کریں گل گڑی پیادا آزر کتر آج بابا گل مکدی آج مکابا آزر کتر آج بابا گل مکدی آج مکابا تے کناز دی گال نساما دیوار چ در ایم نہیں بنیا خود بی بی کن فرمائی کھڑی ہے لال کلندر ادب کر دی ہوئی ادب کر دی ہوئی ادب کر دی ہوئی تو یہ لگی ہے جی جی میں لکھ واری آدھا آج لو لو ایتھے رکھو ایتھے رکھو جی میں پڑھنے قصیدے اتنے سامنے زیادہ پڑھنے ایتھے ایتھے رکھ دیو باویرا کا حکم ہے جو پھر رکھو سارا جی مرضی جی آپ آدر سلامت رو گل کیڑی پیادا راج گل دساوا دیوار چ در ایویں نہیں بنیا خود بی بی کن فرمائی کھڑی ادب کر دی ہوئی ہٹ گئی ہے دیوارے کعبہ پھٹ گئی ہے ادب کر دی ہوئی ہٹ گئی ہے دیوارے کعبہ پھٹ گئی ہے ادب کر دی ہوئی ہٹ گئی ہے دیوارے کعبہ پھٹ گئی ہے ادب کر دی ہوئی ہٹ گئی ہے دیوارے کعبہ پھٹ گئی ہے ادب کر دی ہوئی ہٹ گئی ہے دیوارے کعبہ پھٹ گئی ہے ادب کر دی ہوئی ہٹ گئی ہے دیوارے کعبہ بابا جی میں ان چوں دیواراں جڑیاں کعبے دیاں نا انہاں جڑی گل کیتی ہے او میں جناب نو سنان لگا ادب کر دی ہوئی ہٹ گئی ہے دیوارے کعبہ پھٹ گئی ہے ادب کر دی ہوئی ہٹ گئی ہے دیوارے کعبہ پھٹ گئی ہے خدا دے گھر نسیری دا خدا تشریف لے آیا ہے خدا دے گھر نسیری دا خدا تشریف لے آیا ہے خدا دے گھر نسیری دا خدا تشریف لے آیا ہے ملائک جھوم اٹھے سارے دیوارا بول پیاں چارے طیب اور طاہر بھرات شریف لے آئے بسم اللہ کرا اے دری نبی دا طیب اور طاہر بھرات شریف لے آئے نبی دا طیب اور طاہر بھرات شریف لے آئے نبی دا طیب اور طاہر بھرات شریف لے آئے نبی دا طیب اور طاہر بھرات شریف لے آئے پہلی دیوار پہ دوجی دیوار کیڑی گل کیتی دوجی دیوار دوجی دیوار جڑی گل کیتی پہلی دیوار دوجی دیوار نو آدی تو کے ویکھے دوسری دیوار کی آکھے بھرات شریف لایا میں حق دا عنوان ڈٹھے میں کھل دا قرآن ڈٹھے بولو بھائی دری پہلی دیوار دوجی دیوار نو آدھی میں تو ہٹ گئی ہوں پھٹ گئی ہوں بی بی آئیں تو میں ادب واسطے ہٹ گئی ہوں
ਤੇ ਤੂੰ ਕੇ ਵੇਖੇ ਦੂਸਰੀ ਦੀਵਾਰ, ਪਹਿਲੀ ਦੀਵਾਰ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਗੱਲ ਕਰੀ ਆ ਦੀ ਮੈਂ ਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਆਬਾਦ ਰਹੋ ਸਲਾਮਤ ਰਹੋ। ਇਹ ਦੂਸਰੀ ਦੀਵਾਰ ਬੋਲੀ, ਤੀਸਰੀ ਦੀਵਾਰ ਅੱਗੇ ਆਈ। ਉਸ ਆਖਿਆ ਤੁਸਾਂ ਦੋਵਾਂ ਬੜੀ ਸੋਹਣੀ ਗੱਲ ਕੀਤੀ, ਲੇਕਿਨ ਜੋ ਕੁਝ ਮੈਂ ਡਿੱਠੇ ਉਹ ਤੁਸਾਂ ਵੀ ਨਹੀਂ ਡਿੱਠਾ। ਦੂਸਰੀਆਂ ਦੋਵਾਂ ਦੀਵਾਰਾਂ ਆਖਿਆ ਬਈ ਤੂੰ ਕਿ ਡਿੱਠੇ। ਤੀਸਰੀ ਦੀਵਾਰ ਬਾਬਾ ਜੀ ਬੋਲੀ, ਮੇਰਾ ਅੜੀ ਆ ਲਿਓ, ਤੀਸਰੀ ਦੀਵਾਰ ਬੋਲੀ ਬਾਬਾ ਰਿਜ਼ਵਾਨ ਸ਼ਾਹ ਜੀ, ਤੀਸਰੀ ਦੀਵਾਰ ਬਾਬਾ ਜੀ, ਤੀਸਰੀ ਦੀਵਾਰ ਬੋਲੀ ਤੇ ਗੱਲ ਕਰੀ ਆ ਦੀ ਅਰਸ਼ੀਆਂ ਨੂੰ ਆਂਦਾ ਔਰ ਜਾਂਦਾ ਡਿੱਠੇ। ਹਾਏ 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 ਹਾਏ, ਤੀਸਰੀ ਦੀਵਾਰ ਵੀ ਆ ਦੀ ਏ ਅਰਸ਼ੀਆਂ ਨੂੰ ਅਰਸ਼ੇ ਔਲਾਦ ਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਕੁਲ ਅਰਸ਼ੇ ਔਲਾਦ ਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਕੁਲ ਅਰਸ਼ੇ ਔਲਾਦ। ਚੌਥੀ ਦੀਵਾਰ ਬੋਲੀ, ਚੌਥੀ ਦੀਵਾਰ ਉਸ ਆਖਿਆ ਜੇ ਕੁਝ ਮੈਂ ਡਿੱਠੇ ਤੁਸਾਂ ਨਹੀਂ ਡਿੱਠਾ। ਚੌਥੀ ਦੀਵਾਰ ਐਂਡ ਕਰ ਦਿੱਤਾ ਸਰ ਚਾਈ ਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਕੁਲ ਅਰਸ਼ੇ ਔਲਾਦ ਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਵਿੱਚ ਕਾਬੇ ਮਿਲਦਾ ਡਿੱਠੇ ਦੋ ਭਾਈਆਂ ਨੂੰ। ਹਾਏ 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 ਹਾਏ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਜੀ, ਹਾਏ ਦਾਰੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਜੀ, ਆਬਾਦ ਰਹੋ ਸਲਾਮਤ ਰਹੋ। ਚੌਥੀ ਦੀਵਾਰ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਜੀ, ਮਾਲਕ ਕਬੂਲ ਕਰਾਂ ਜੀ। ਚੌਥੀ ਦੀਵਾਰ ਪਈ ਆ ਦੀ ਆਓ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਾਵਾਂ ਵਿੱਚ ਮਿਲਦਾ ਡਿੱਠੇ ਦੋ ਭਾਈਆਂ ਨੂੰ। ਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਵੇਖੀਏ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰ। ਕਸੀਦਾ ਮੇਰਾ ਦਿਲ ਮੌਲਾ ਅਲੀ ਸਰਕਾਰ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦਾ ਜੀ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰ, ਪੜ੍ਹਸਾਂ ਜੀ ਕਸੀਦਾ ਇੱਕ ਹੋਰ ਮੌਲਾ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦਾ। ਲੋਕ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਨੇ ਵੀ ਜਿਹਦੇ ਕੋਲ ਚੰਗੀਆਂ ਗੱਡੀਆਂ ਹੋਣ, ਕੋਠੀਆਂ ਕਾਰਾਂ ਨੌਕਰ ਚਾਕਰ ਹੋਣ, ਬਈ ਬੜੇ ਬਖਤਾਂ ਵਾਲਾ ਹੈ। ਜ਼ਾਕਰੀ ਬਦਮੀ 'ਚ ਨਾ ਇਸਤੇਮਾਲ ਹੁੰਦਾ ਬੜੇ ਬਖਤਾਂ ਵਾਲਾ ਜ਼ਾਕਰ ਹੈ। ਮੈਂ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਬਾਬਾ ਜੀ ਜੋ ਬਖਤ ਲੱਗਦੇ ਕਿੱਥੋਂ ਨੇ ਦੱਸਾਂ ਜੀ। ਵੇਖ ਆਏ ਬਖਤ ਜਗੇ ਸਿਰਫ ਅਲੀ ਨੂੰ ਵੇਖ ਆਏ ਸ਼ਗਿਰਦ ਹੈ ਅਤੇ ਇਹ ਹਰ ਸਾਲ ਆਦਾ ਜੀ ਮੈਨੂੰ ਨਾਲ ਲੈ ਜਾਇਆ ਕਰੋ ਦੋ ਤਰੇ ਸਾਲ ਤੋਂ। ਇਹ ਹੁਣ ਕੋਈ ਪੰਜਵਾਂ ਜਸ਼ਨ ਪੜਾਇਆ ਸੀ ਤਾਂ ਪਿਆ ਦਾ ਹੁਣ ਵੇਖੇ ਹੈ ਵੇਖੇ ਜਗਣਾ
ਨੇ ਜਾਗਣੇ ਲਫ਼ਜ਼ ਵੇਖਣੇ ਬਲਕ ਜਗੇ ਦਾ ਸਿਰਫ ਅਲੀ ਨੂੰ ਵੇਖੇ ਆਏ ਬਾਦ ਖੁਦਾ ਦੇ ਮਦਦ ਕਰੇਂਦਾ ਬਾਦ ਖੁਦਾ ਦੇ ਮਦਦ ਕਰੇਂਦਾ ਸਿਰਫ ਅਲੀ ਨੂੰ ਵੇਖੇ ਹੱਥ ਸਲਾਮਤ ਰਹਿਣ ਹੱਥ ਸਲਾਮਤ ਰਹਿਣ ਬਈ ਸਾਰੇ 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 ਹੈਦਰੀ ਵੇਖੀਏ ਬਖਤ ਜਗੇਂਦਾ ਸਿਰਫ ਅਲੀ ਨੂੰ ਬਾਦ ਖੁਦਾ ਦੇ ਮਦਦ ਕਰੇਂਦਾ ਸਿਰਫ ਅਲੀ ਨੂੰ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਪਏ ਬੋਲਦੇ ਕਿਸੇ ਹੋਰ ਨੂੰ ਡਿੱਠਾ ਨੇ ਸਿਰਫ ਅਲੀ ਨੂੰ ਜ਼ੀਰਕ ਔਰ ਦਾ ਨਾਮ ਅਜਮਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਲੋਕ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ ਪਰਿਆ ਦੇ ਲੋਕ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਉਹਦ ਯਾਦ ਏ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਬਦਰ ਯਾਦ ਏ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਖੰਦਕ ਯਾਦ ਏ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਖੈਬਰ ਯਾਦ ਏ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਯਾਦ ਨਹੀਂ ਜਿਨ੍ਹਾਂ ਜ਼ਾਕਰੀਨ ਉਲਮਾ ਤੂੰ ਸੁਣੀ ਏ ਉਹਦ ਬਦਰ ਖੰਦਕ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਸ਼ੇਰ ਪੇਸ਼ ਕਰ ਰਿਹਾ ਤੇ ਗੱਲ ਕਿਹੜੀ ਪਿਆ ਦਾ ਉਹਦ ਬਦਰ ਦੇ ਜੰਗਲ ਵੇਲੇ ਉਹਦ ਬਦਰ ਦੇ ਜੰਗਲ ਵੇਲਿਆਂ ਦਾ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਤਾਂ ਚੀਨ ਵਾਲਿਆਂ ਦੱਸਣਾ ਉਹਦ ਬਦਰ ਦੇ ਜੰਗਲ ਵੇਲੇ ਉਹਦ ਬਦਰ ਦੇ ਜੰਗਲ ਵੇਲੇ ਲਫ਼ਜ਼ ਵੇਖਣੇ ਨੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਜੰਗਲ ਵੇਲੇ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਮੁਸ਼ਕਿਲ ਵੇਲੇ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਮੁਸ਼ਕਿਲ ਵੇਲੇ ਪਾਕ ਨਬੀ ਦਾ ਸਾਥ ਨਿਭੇਦਾ ਪਾਕ ਨਬੀ ਦਾ ਸਾਥ ਨਿਭੇਦਾ ਸਿਰਫ ਅਲੀ ਪਾਕ ਨਬੀ ਦਾ ਸਾਥ ਨਹੀਂ ਭੇਂਦਾ ਸਿਰਫ ਅਲੀ ਨੂੰ ਵੇਖੇ ਬਾਬਾ ਜੀ ਰਜ਼ਵਾਨ ਸ਼ਾਹ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਅਗਰ ਮੇਰੇ ਵਾਸ ਵਿੱਚ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਜਿਹੜਾ ਅਗਲਾ ਸ਼ੇਰ ਨਹੀਂ ਸਾਰੀ ਰਾਤ ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਦਾ ਰਹਾਂ ਬਾਬਾ ਜੀ ਐਡਾ ਪਿਆਰਾ ਸ਼ੇਰ ਹੈ ਸਿਰਫ ਅਲੀ ਨੂੰ ਇਹ ਰਿਪੀਟ ਹੋ ਸੀ ਸਿਰਫ ਅਲੀ ਨੂੰ ਵੇਖੀਏ ਬਾਦ ਖੁਦਾ ਦੇ ਮਦਦ ਕਰੇਂਦਾ ਸਿਰਫ ਅਲੀ ਨੂੰ ਪਾਕ ਨਬੀ ਦਾ ਸਾਥ ਨਹੀਂ ਭੇਂਦਾ ਸਿਰਫ ਅਲੀ ਨੂੰ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਉਹਦ ਯਾਦ ਏ ਖੰਦਕ ਯਾਦ ਏ ਬਦਰ ਯਾਦ ਏ ਖੈਬਰ ਯਾਦ ਏ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਪਿਆਦ ਆ ਅਫਜ਼ਲ ਥੀ ਗਈ ਸਰਬ ਅਲੀ ਦੀ ਆਏ ਹਾਏ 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 ਆਏ ਹਾਏ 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 ਅਫਜ਼ਲ ਥੀ ਗਈ ਸਰਬ ਅਲੀ ਦੀ ਅਫਜ਼ਲ ਥੀ ਗਈ ਸਰਬ ਅਲੀ ਦੀ ਅਗਲੀ ਸਤਰ ਵੇਖਣੀ ਸਰਬ ਅਲੀ ਦੀ ਅਫਜ਼ਲ ਥੀ ਗਈ ਸਰਬ ਅਲੀ ਗੱਲ ਨਹੀਂ ਭੁੱਲਦੀ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਕਿਹੜੀ ਕਿਹੜੀ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਐਡੀ ਸੋਹਣੀ ਤੈਗ ਚਲੇਂਦਾ ਤਲਵਾਰ ਸੋਹਣੀ ਤੈਗ ਚਲੇਂਦਾ ਸਿਰਫ ਅਲੀ ਨੂੰ ਹਾਏ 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 ਸਲਾਮਤ ਰਹੋ ਏਡੀ ਸੋਹਣੀ ਤੇਗ ਚਲੇਂਦਾ ਸਿਰਫ ਅਲੀ ਨੂੰ ਅਗਲੇ ਸ਼ੇਰ ਵਿੱਚ ਇਸਤੇਮਾਲ ਲਫ਼ਜ਼ ਹੋਏ ਤੁਰ ਤੁਰ ਵੇਖਣਾ ਨਿਜਾ ਨਿਜਾ ਕੇ ਵੇਖਣਾ ਹਸਰਤ ਨਾਲ ਵੇਖਣਾ ਖੁਮੇ ਗਦੀਰ ਪਲਾਣਿਆਂ ਦਾ ਮਿੰਬਰ ਭਿਰਾ ਭਿਰਾ ਨੂੰ ਛੱਡਿਆ ਇੱਥੇ ਮਾਲਕ ਮਜ਼ੀਦ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰੇ ਮੋਹਸਨ ਨਕਵੀ ਸਾਹਿਬ ਦੇ ਉਹ ਪੜ੍ਹਦੇ ਹੁੰਦੇ ਆਏ ਨੇ ਉਹ ਪੜ੍ਹਦੇ ਹੁੰਦੇ ਆਏ ਵਹੀ ਆਈ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਉਹਨਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਪਲਾਣ ਲੈ ਲੈ ਜਿਹਨਾਂ ਦੇ ਨੱਸਣ ਦਾ ਖਤਰਾ ਹੀ ਆਏ ਹਾਏ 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 ਰਸੂਲ ਅੱਲਾ ਪਲਾਣ ਲੈ ਲੇ ਪਲਾਣ ਦਾ ਮਿੰਬਰ ਬਣਾਇਆ ਵੀਰ ਅਲੀ ਕੋਲ ਬੁਲਾਇਆ ਬਾਦ ਬੁਲੰਦ ਕੀਤਾ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਮੰਜ਼ਰ ਕਿਹੜਾ ਆਈ ਤੁਰ ਤੁਰ ਅੱਖੀਆਂ ਡੇਹਦੇ ਰਹਿ ਗਏ ਤੁਰ ਤੁਰ ਅੱਖੀਆਂ ਡੇਹਦੇ ਰਹਿ ਗਏ ਤੁਰ ਤੁਰ ਅੱਖੀਆਂ ਡੇਹਦੇ ਰਹਿ ਗਏ ਹੁਕਮ ਚਲੀ
ਭਾਈ ਸਾਡੀ ਸਲਾਹ ਕੁਝ ਹੋਰ ਆਈ ਬਈ ਆਖਰੀ ਕਸੀਦਾ ਕੋਈ ਹੋਰ ਪੜ੍ਹੀ। ਇਹ ਸ਼ਗਿਰਦ ਸਾਹਿਬ ਆਦੇ ਨੇ ਬਈ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹੀ। ਸੁਣਾਈ ਇੱਕ ਸ਼ਾਦੀ ਮੌਲਾ ਦੀ, ਫਿਰ ਪਤਾ ਲੱਗੇ ਬਈ ਮੌਲਾ ਦੀ ਸ਼ਾਦੀ ਪਈ ਹੁੰਦੀ। ਮਰਾੜੀਆਂ ਵਾਲਿਓ ਜਿਵੇਂ ਸੁਣਦੇ ਹੋ ਬਈ ਬੜਾ ਸੋਹਣਾ ਪੇ ਸੁਣਦੇ ਹੋ, ਸੁਣਾਈ ਕਸੀਦਾ ਜੀ। ਖੁਸ਼ੀਆਂ ਸਜਾਓ ਪੱਤੀਆਂ ਅਲੀ ਮੌਲਾ ਦੀ ਸ਼ਾਦੀ ਏ, ਮਨਾਓ ਖੁਸ਼ੀਆਂ ਸਜਾਓ ਪੱਤੀਆਂ ਅਲੀ ਮੌਲਾ ਦੀ ਸ਼ਾਦੀ ਏ, ਖੁਸ਼ੀਆਂ ਸਜਾਓ ਪੱਤੀਆਂ ਅਲੀ ਮੌਲਾ ਦੀ ਸ਼ਾਦੀ ਏ, ਮਨਾਓ ਖੁਸ਼ੀਆਂ ਸਜਾਓ ਪੱਤੀਆਂ ਅਲੀ ਮੌਲਾ ਦੀ ਸ਼ਾਦੀ ਏ, ਮਨਾਓ ਖੁਸ਼ੀਆਂ ਖੁਦਾ ਦੇ ਘਰ ਦਬਨ ਰਾਹੇ, ਖੁਦਾ ਦੇ ਘਰ ਦਬਨ ਰਾਹੇ, ਖੁਦਾ ਦੇ ਘਰ ਦਬਨ ਰਾਹੇ ਤੇ ਦੀ ਖੈਰੁਲ ਵਰਾ ਦੀਏ, ਮਨ ਬਿਸਮਿਲਾ ਮਨਾਓ ਖੁਸ਼ੀਆਂ ਸਜਾਓ ਬੱਤੀਆਂ ਅਲੀ ਮੌਲਾ ਦਿਸ਼ਾ ਦੀਏ, ਮਨਾਓ ਖੁਸ਼ੀਆਂ ਸਜਾਓ ਬੱਤੀਆਂ ਮੌਲਾ ਦੀ ਸ਼ਾਦੀ। ਬਰਗਾਨ ਸ਼ਾਹ ਜੀ, ਬਾਬਾ ਜੀ, ਭਾਈ ਜਾਨ, ਮਾਤਮੀ ਅਦਾਦਾਰ, ਬਾਬਾ ਜੀ, ਮੌਲਾ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੋਈ, ਮੰਜ਼ਰ ਕਿਹੜਾ ਆਈ, ਮੰਜ਼ਰ ਬਾਬਾ ਜੀ ਕਿਹੜਾ ਆਈ, ਅਲੀ ਸਹਿਰਾ ਸਜਾਈ ਆਂਦੇ ਤੇ ਸਰ ਤੇ ਤਾਜ ਪਾਈ ਆਂਦੇ, ਅਲੀ ਜੱਜ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਦੀਏ, ਮਨਾ ਆਵਾਜ਼ ਰਹੋ, ਸਲਾਮਤ ਰਹੋ, ਬੜਾ ਸੋਹਣਾ ਸੁਣੇ, ਨਬੀ ਜਾਂ ਜੀ ਵਲੀ ਜਾਂ ਜੀ ਇਹ ਜੰਜ ਮੁਸ਼ਕਿਲ, ਸਾਰੇ ਬੋਲੋ ਜੰਜ ਮੁਸ਼ਕਿਲ, ਜਿਹੜਾ ਜੰਜ ਟੁਰਦੀ ਹੈ ਘਰੋਂ, ਬਾਬਾ ਜੀ ਜੰਜ ਟੁਰਦੀ ਹੈ, ਬਰਾਤੀ ਨਾਲ ਟੁਰਦੇ ਨੇ, ਜੰਝ ਟੁਰਦੀ ਏ ਬਰਾਤੀ ਨਾਲ ਟੁਰਦੇ ਨੇ, ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਜੰਝ ਟੁਰੀ ਏ ਤੇ ਮੰਜ਼ਰ ਕਿਹੜਾ ਆਈ, ਫਿਰਾ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਈ ਆਂਦੇ ਅਲੀ ਦੀ ਜੰਝ ਚੜਾਈ ਆਂਦੇ, ਬੋਲੋ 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 ਜਿਹਨੂੰ ਲਾ ਜ਼ੁਬਾਨ ਅਤਾ ਕੀਤੀ, ਹਾਏ ਦਰੀ ਫਿਰਾ ਖੁਸ਼ੀਆਂ ਨਬੀ ਦੇ ਘਰ, ਇਹ ਜੰਜ ਢੁੱਕ ਸੀ, ਸਤਰ ਸੁਣੀ, ਜੰਜ ਢੁੱਕ ਸੀ ਨਬੀ ਦੇ ਘਰ ਤੇ ਉੱਠ ਸ਼ਿਰਕਤ ਖੁਦਾ ਦੀ ਏ, ਰਲ ਕੇ ਸੁਣਾਓ ਹਾਏ ਦਰੀ। ਆਬਾਦ ਰਹੋ, ਸਲਾਮਤ ਰਹੋ, ਆਖਰੀ ਸ਼ੇਰ ਜੀ, ਮੌਲਾ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦਾ ਆਖਰੀ ਸ਼ੇਰ, ਇਹ ਜੰਜ ਢੁੱਕ ਸੀ ਨਬੀ ਦੇ ਘਰ ਤੇ ਉਤ ਸ਼ਿਰਕਤ ਖੁਦਾ ਦੀ ਏ, ਸ਼ੇਰ ਮੈਂ ਪੜ੍ਹਨੇ, ਇਨਸਾਫ ਤੁਸਾਂ ਕਰਨੇ, ਮੰਜ਼ਰ ਕਿਹੜਾ ਆਈ, ਯਕਮ ਜ਼ਿਲ੍ਹਾ ਕਦੀ ਚੜੇ ਨਿਕਾ ਬੀਬੀ ਦਾ ਰੱਬ ਪੜਿਆ, ਓਏ ਹੋਏ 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 ਆਮ ਨਿਕਾਹ ਖਾਨਾ ਹੀ, ਯਕਮ ਜ਼ਿਲ੍ਹਾ ਕਦੀ ਚੜੇ ਨਿਕਾ ਬੀਬੀ ਦਾ ਰੱਬ ਪੜਿਆ, ਨਿਕਾਹ ਹੋਇਆ ਅਰਸ਼ਾਂ ਤੇ, ਨਿਕਾਹ ਅੱਜ ਖਾਨਾ ਆਬਾਦੀ ਏ, ਖੁਸ਼ੀਆਂ ਦਿਨ ਹਲਾਲੀ ਮਵਾਲੀ ਸਾਰੇ ਆਖੋ ਦਮ ਮਸ ਕਲੰਦਰ ਮਸ ਕਲੰਦਰ ਮਸ ਕਲੰਦਰ, ਦਮ ਮਸ ਕਲੰਦਰ ਮਸ ਕਲੰਦਰ ਮਸ ਕਲੰਦਰ ਮਸ, ਦਮ ਮਸ ਕਲੰਦਰ ਮਸ ਕਲੰਦਰ ਮਸ, ਦਮ ਮਸ ਕਲੰਦਰ ਮਸ ਕਲੰਦਰ ਮਸ, ਦਮ ਮਸ ਕਲੰਦਰ ਮਸ ਕਲੰਦਰ, ਦਮ ਮਸ ਕਲੰਦਰ ਮਸ ਕਲੰਦਰ ਮਸ ਕਲੰਦਰ ਮਸ, ਦਮ ਮਸ ਕਲੰਦਰ ਮਸ ਕਲੰਦਰ
دم مست. سارے بولو مست کلندر. سارے آخو مست کلندر مست کلندر مست کلندر مست دم مست کلندر مست کلندر مست دم مست کلندر مست کلندر مست دم مست کلندر. انجنی ہر بندہ سینے دی طاقت لا کے یک زباں ہو کے بولے بولو بولو سکھی لال کلندر. نہیں سارے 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 بولو بولو سکھی لال کلندر. نہیں نہیں پتہ لگے جشن پیا ہوں دے. سارے بھائی سارے سینے دی طاقت لا کے بولو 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 سکھی لال کلندر. پانچ نعرے پورے کرنے نے پانچ نعرے بولو بولو سکھی لال کلندر. آخری نعرہ سیون دے آخری بھائی سیون دے آ جائے بولو بولو سکھی لال کلندر. آؤ جاؤ بزرگ آؤ مہربانی کرو ادھر تھلے تھوڑا جا تھلے رضوان شاہ جی
ਚੱਲ ਸੁਬਹ ਸਕੂਲ ਜਾਣਾ ਬੁਝ ਬੁਲਾਉਂਦੇ ਪਏ ਯਾਦ ਪਿਆ ਮੈਂ